إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، صلى الله تعالى على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد أرسلنا نوحا إلى قومه إني لكم نذير مبين، ألا تعبدوا إلا الله إني أخاف عليكم عذاب يوم أليم. سامعین کرام، سورہ ہود اور چنو علیہ السلام کا تذکرہ، دو آیتاں پڑھیں. قرآن مجید کے اندر جنہ انبیاء علیہ السلام کا بار بار ذکر آیا، انہوں جو حضرت نوح علیہ السلام بھی ہے. حضرت نوح علیہ السلام والسلام آدم علیہ السلام والسلام کی دسویں پوشت، دس نسلیں گزر گئیں تو اس وقت حضرت نوح علیہ السلام آئے. نوح علیہ السلام تو پہلنا زمین تے آدم علیہ السلام تو شروع کر کے وہ پہلے نبی ہے. نبی آئے، ادریس علیہ السلام بھی آئے، نبی ہندے رہے، رسول نہیں ہویا. رسول سب تو پہلا زمین تے حضرت نوح علیہ السلام ہوئے. اس تو حدیث و شفاعت جڑی ہے کہ قیامت دے دن جدو مخلوق خدا بے چین ہونی ہے، اگ بلدی ہونی ہے، اس وقت سارے نے آخنا یار جس مصیبت پھنسے ہیں چلو کسی کا ترلا کریے، کوئی اللہ دا نیک بندہ اللہ دے دربار سفارش کرے، کوئی عدالت تے شروع ہوے جتھے بھیجنا اللہ بھیجے جنت. تو آدم علیہ السلام کو جان گے تو ساڈا باپ ہے، تینوں سجدے کرائے، رب نے فرشتوں کو اپنے ہتھی بنایا، وہ بھی کہیں گے توبہ توبہ مینوں تے اپنی پئی ہے. آخر نوح علیہ السلام کو آن گے، آن گے انت اول رسول اللہ، تو پہلا رسول ہے جڑا زمین والے لایا. تو نبی ہوئے پہلا، رسول نہیں ہوئے. رسول حضرت نوح علیہ السلام ہوئے. قرآن مجید چ رسول اور نبی جڑے دو دے علیحدہ علیحدہ، مار سلنا من قبل کمر رسول ولا نبی. اللہ آدھا تیرے تو پہلا نہ سا کوئی نبی بھیجا تو نہ کوئی رسول. دوہرا فکرہ فرمایا کہ نہ نبی آیا تیرے تو پہلا نہ کوئی رسول، مگر آ چیز لے کے آ. نبی اور رسول فرق کر لی، لوگوں نے بڑے ہاتھ پیر مارے، بڑا کچھ عالمہ نے لکھیا، مگر گل بنتی کوئی نہیں، کدی کچھ آدھے کدی کچھ، پھر جہی گل کہ وہ ٹوٹ جاتی، دوسری گل انہوں آ کے نا رد کر دینی. صحیح مفہوم جڑا ہوا کہ نبی صرف عام تبلیغ لیا ہوتا. لوگ مسلمان ہوں، اللہ نو منتے، قیامت نو منتے، نبیاں نو منتے، مگر وگڑ گئے ہوں جی اسی ہوں وگڑے ہاں. اسے انہوں کی اصلاح لی جڑے آتے وہ نبی ہوں. جدوں امتاں بنیادی عقیدے تو ہی منحرف ہو جاندیاں، کوئی اللہ دے منکر ہو جاندے، کوئی شرک شروع کر دیندے، کوئی قیامت دا انکار کر دیندے، اس وی جڑا آدمی انہاں نوں پھر سیدھے راہ پاؤن لئی آؤندا نا، جڑا کام بہتا ہوندا پہلیاں نالوں نبیاں نالوں اور رسول ہوندا، یہ کام بہت اوکھا کہ بالکل ہی دین تو ہٹ گئے لوگ، کوئی خدا دے منکر ہو گئے، کوئی شرک کرن لگ پیا، کوئی قیامت دا انکار کر بیٹھے. انہاں نوں مڑ کے ایمان وال لیاونا تے سیدھے رستے تے پاؤنا اور صحیح عقیدے سکھاونا، یہ رسول دا کام ہے. تو آدم علیہ السلام تو لے کے دساں پشتوں جی لوگوں نے گناہ کیتے، قتل کیتے، چوریاں کیتے، مگر منکر نہیں ہوئے، اللہ نو مندے رہے، قیامت نو مندے رہے. درمیان چا کے حادثہ پیش آیا، نوح علیہ السلام دی جڑی برادری سی انہاں دے اندر ہی کچھ نیک بندے گزرے، ود سوا یغوث یعوق نصر، سورہ نوح چ انہاں دے نام آؤندے آ. یہ بڑے نیک بندے سے، اللہ تعالیٰ کی عبادت کرتے سی، صالحین سی. جب یہ مر گئے تو شیطان نے انہوں کے دلوں سے گل پائی، بڑے طریقے نے گمراہ کرتا، بہت پڑھیا لکھا، میرے فتنے یم بجم دریا بجا دریا دو بجا، عالمہ کی بھی مت مار دیا. انہیں آخیا ایڈے نیک بندے سی، تھی یہاں کی مجلسوں بہندے سی، آواز سنتے سی، کیڈا اثر ہوں، یہ ہوں دنیا تو چلے گئے، لوگ غمگین تو باقی سی،
ਬਹੁਤ ਪਰੇਸ਼ਾਨ ਸੀ, ਬਿਹੋ ਜਿਹੇ ਨੇਕ ਬੰਦੇ ਚਲੇ ਗਏ। ਇਹਨੇ ਆਖਿਆ ਤੁਸੀਂ ਹੁਣ ਇਹ ਕਰੋ ਵੀ ਜਿਹਨਾਂ ਮਜਲਸਾਂ 'ਚੋਂ ਬਹਿੰਦੇ ਸੀ ਨਾ, ਉੱਥੇ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਤਸਵੀਰਾਂ ਬਣਾ ਕੇ ਨਾ ਉਹ ਰੱਖ ਲਓ, ਅਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਵਿਆਹ ਕਰੋ, ਤੁਹਾਨੂੰ ਇੱਦਾਂ ਹੀ ਅਸਰ ਹੋਊਗਾ ਵੀ ਯਾਰ ਉਹ ਆਲਮ ਹੁਣ ਵੀ ਸਾਡੇ ਵਿੱਚ ਹੀ ਬੈਠਾ। ਤਸਵੀਰ 'ਤੇ ਲਾ ਦਿੱਤਾ, ਲੋਕਾਂ ਨੇ ਤਸਵੀਰਾਂ ਬਣਾ ਲਈਆਂ, ਵੱਧ ਦੀ ਵੀ ਬਣਾ ਲਈ, ਸਵਾਹ ਦੀ ਉਹ ਸੀ ਨੇਕ ਸਵਾਹ ਨਹੀਂ ਬਿਲਕੁਲ ਬੜੀ ਸੀ ਖੁਦਾ ਦੇ, ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਤਸਵੀਰਾਂ ਬਣਾ ਲਈਆਂ। ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਬਹਿਣਾ, ਯਾਦ ਕਰਨਾ ਵੀ ਉਹ ਕੈਸਾ ਅੱਛਾ ਵਕਤ ਸੀ ਯਾਰੇ, ਅੱਲਾਹ ਦੇ ਨੇਕ ਬੰਦੇ ਸਾਨੂੰ ਬਾਅਦ ਤਬਲੀਗ ਕਰਦੇ, ਅਜੇ ਪੂਜਣ ਨਹੀਂ ਲੱਗੇ, ਸਿਰਫ ਅਦਬ ਤਾਜ਼ੀਮ ਕਰਨ ਲੱਗ ਪਏ ਵੀ ਉੱਥੇ ਫੁੱਲ ਚੜ੍ਹਾ ਦਿਓ, ਖੁਸ਼ਬੂ ਛਿੜਕ ਦਿਓ, ਮੁੱਢ ਬੱਜ ਗਿਆ। ਨੇਕਾਂ ਦੀ ਤਾਜ਼ੀਮ ਕਹਿਣਾ ਸ਼ਿਰਕ ਨਹੀਂ, ਇਹ ਉਹਨਾਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤ। ਅਗਲੀ ਪੁਛ ਜਦੋਂ ਜੰਮੀ, ਉਹਨਾਂ ਨੇ ਆਖਿਆ ਸਾਡੇ ਵੱਡੇ ਬੜਾ ਇਹਨਾਂ 'ਤੇ ਫੁੱਲ 'ਚ ਫੁੱਲ ਚੜ੍ਹਾਉਂਦੇ ਸੀ, ਇਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਬਹਿੰਦੇ ਸੀ, ਕੋਈ ਗੱਲ ਹੈ ਹੀ ਨਾ। ਉਹਨਾਂ ਫਿਰ ਉੱਥੇ ਦੁਆ ਮੰਗਣੀ ਸ਼ੁਰੂ ਕਰ, ਅੱਲਾ ਸਾਡੇ ਕੰਮ ਇਹਨਾਂ ਦੇ ਤਫੈਲ ਕਰ। ਅਗਲੇ ਆਏ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਤਫੈਲ ਨੂੰ ਵੀ ਛੱਡੋ, ਇਹ ਆਪ ਹੀ ਸਭ ਕੁਛ ਕਰਦੇ ਆ। ਉਹਨਾਂ ਦੀ ਪੂਜਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ, ਵੱਧ ਸਵਾ ਯਗੂਸ ਯੋਕ ਨਸਲ, ਪੰਜ ਜਿਹੜੇ ਸੀ ਨਾ ਇਹ ਫਿਰ ਉਹਨਾਂ ਨੇ ਆਪਣੇ ਪੀਰ ਮੰਨ ਲਏ, ਇਹਨਾਂ ਕੋਈ ਮੰਗਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰਤਾ, ਬੁੱਤ ਬਣਾ ਲਏ, ਤਬਾਹ। ਇਹ ਨੂਹ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੀ ਦਸਵੀਂ ਪੁਸ਼ਤ ਇਹ ਕੰਮ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ। ਪਹਿਲਾਂ ਲੋਕ ਮੁਵਾਹਿਦ ਸੀ, ਗੁਨਾਹ ਹੋ ਜਾਂਦੇ ਸੀ ਲੋਕਾਂ ਕੋਲ, ਮਗਰ ਅੱਲਾਹ ਨੂੰ ਪੂਜਦੇ। ਜਿਸ ਵਿਆਹ ਫਿਤਨਾ ਪੈਦਾ ਹੋਇਆ ਵੀ ਲੋਕ ਤੌਹੀਦ ਹੀ ਛੱਡ ਗਏ, ਅਸਲ ਅਕੀਦਾ ਹੀ ਖਰਾਬ ਹੋ ਗਿਆ ਔਰ ਸ਼ਿਰਕ 'ਚ ਪੈ ਗਏ। ਫਿਰ ਪਹਿਲਾ ਰਸੂਲ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਨੂਹ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਆਇਆ। ਨਬੀ ਸਿਰਫ ਵਿਗੜੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਦਰੁਸਤ ਕਰਦੇ ਸੀ, ਰਸੂਲ ਸਿਰੇ ਤੋਂ ਜਿਹੜੇ ਕਾਫਰ ਹੋ ਗਏ, ਦੀਨ ਤੋਂ ਦੂਰ ਚਲੇ ਗਏ, ਖੁਦਾ ਦੇ ਨਾਲ ਸ਼ਰੀਕ ਬਣਾ ਲਏ, ਕਿਆਮਤ ਦੇ ਮੁਨਕਰ ਹੋ ਗਏ। ਇਸ ਤੋਂ ਅਵਲ ਰਸੂਲ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਨੂਹ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ। ਔਰ ਨੂਹ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੇ ਜ਼ਬਾਨ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਸਾਡੇ ਆਲਮਨ ਅਤੇ ਆਪਣਾ ਅਰਬੀ ਉੱਤੇ ਫਸਾਤੀ ਨਾ ਕਿ ਨੋਹਾ 'ਚੋਂ ਨਿਕਲਿਆ, ਨੋਹਾ ਵੈਣ ਕਰਨ ਨੂੰ ਆਉਂਦੇ। ਨੂਹ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਕਿਉਂਕਿ ਬਹੁਤ ਰੋਂਦਾ ਰਹਿੰਦਾ ਸੀ ਆਪਣੇ ਗੁਨਾਹ 'ਤੇ ਵੀ, ਜੋ ਮੁਤਲੀ ਵੀ ਇਸ ਤੋਂ ਨੂਹ ਹੋ ਗਿਆ, ਇਹ ਸਮਝੇ ਨਾ ਬੈ ਨੂਹ ਅਰਬੀ ਜ਼ਬਾਨ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਨਹੀਂ, ਕਿ ਨੋਹਾ ਇੱਥੇ ਅਸੀਂ ਇਸਤੇਮਾਲ ਕਰ ਰਹੇ ਸੀਗੇ, ਇਹ ਅਬਰਾਨੀ ਜ਼ਬਾਨ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਹੈ। ਅਬਰਾਨੀ ਜ਼ਬਾਨ 'ਚ ਨੂਹ ਦਾ ਮਾਨਾ ਤਸੱਲੀ ਹੈ। ਇਹਦੇ ਬਾਪ ਜਿਹੜੇ ਸੀ ਲਾਮਿਕ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਇਹ ਪੇਸ਼ਨ ਗੋਈ ਦਿੱਤੀ ਸੀ ਵੀ ਜੇ ਹੁਣ ਦੁਨੀਆ ਵਿਗੜ ਗਈ ਆ ਤਾਂ ਅੱਲਾਹ ਤੈਨੂੰ ਇੱਕ ਬੇਟਾ ਦਊਗਾ, ਜਿਹਦੇ ਜ਼ਰੀਏ ਉਮਤ ਨੂੰ ਉਹ ਸਿੱਧੇ ਰਸਤੇ ਲਿਆਊਗਾ ਔਰ ਲੋਕਾਂ ਨੂੰ ਕੁਛ ਤਸਕੀਨ ਔਰ ਤਸੱਲੀ ਮਿਲੂਗੀ, ਸਹੀ ਦੀਨ ਲੱਭੂਗਾ ਉਹਦੇ ਤੋਂ। ਨੂਹ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਪੈਦਾ ਹੋਇਆ, ਬੜਾ ਵਕਤ ਗੁਜ਼ਾਰਿਆ ਉਹਨਾਂ ਨੇ ਕੌਮ ਦੇ ਅੰਦਰ। ਅਸੀਂ ਪੜ੍ਹਦੇ ਹਾਂ 950 ਸਾਲ ਗੁਜ਼ਾਰਿਆ, 950 ਸਾਲ ਉਹ ਅਰਸਾ ਜਿਹੜਾ ਤਬਲੀਗ ਦਾ ਗੁਜ਼ਾਰਿਆ ਅਤੇ ਤੂਫਾਨ ਆਇਆ, ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹ ਕਿੰਨਾ ਚਿਰ ਰਿਹਾ ਪਤਾ ਨਹੀਂ, 2500 ਸਾਲ ਰਹੀ ਕਿ ਨਹੀਂ, ਇਹ ਰੱਬ ਹੀ ਜਾਣਦਾ। ਇਹਦੇ ਵਿੱਚ ਉਹ ਮੁੱਦਤ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਤੂਫਾਨ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਉਹ ਜ਼ਿੰਦਾ ਰਹੇ ਅਤੇ ਸਲਾਮਤ ਰਹੇ, 950 ਸਾਲ ਬਾਅਦ ਕੀਤਾ, ਫਿਰ ਜਾ ਕੇ ਉਹਨਾਂ 'ਤੇ ਤੂਫਾਨ ਆਇਆ। ਤੂਫਾਨ ਆਉਣ ਦੇ ਬਾਰੇ ਜੀ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਆਉਂਦਾ, ਇੰਨਾ ਦੁੱਖ ਸਹਿਆ ਨੂਹ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਰਸੂਲ ਕਰੀਮ ਨੇ ਸਾਰੇ ਵਾਕਿਆਤ ਵੀ ਸੁਣਾਇਆ ਵੀ ਤੂੰ ਆਪਣੇ ਦਿਲ ਨੂੰ ਢਾਰਸ ਦੇ, ਹੌਸਲਾ ਦੇ, ਤੇਰੇ ਨਾਲ ਤਾਂ ਉਹ ਗੱਲ ਹੋਈ ਨਹੀਂ ਅਜੇ ਤੱਕ ਜਿਹੜੀ ਨੂਹ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨਾਲ। ਅਤੇ ਉਹ ਰੋਜ਼ਾਨਾ ਜਦੋਂ ਨਿਕਲਦੇ ਸੀ, ਬੇਈਮਾਨ ਲੋਕਾਂ ਦੇ ਕੋਲ ਪੱਥਰ ਹੁੰਦੇ ਸੀ, ਮਾਰਦੇ ਸੀ, ਪੇਸ਼ਾਨੀ 'ਚ ਖੂਨ ਵਗਦਾ ਸੀ, ਬੇਹੋਸ਼ ਹੋ ਕੇ ਡਿੱਗ ਜਾਂਦੇ, ਮਗਰ ਫਿਰ ਵੀ ਦੁਆ ਹੀ ਕਰਦੇ ਸੀ, ਅੱਲਾਹ ਮਹਦੇ ਕੌਮ ਹੀ ਫੈਨਾ ਮਲਾ ਯਾਲ, ਐ ਅੱਲਾਹ ਮੇਰੀ ਕੌਮ ਨੂੰ ਸਿੱਧਾ ਰਾਹ ਦਿਖਾ, ਇਹ ਵਿਚਾਰੇ ਜਾਣਦੇ ਨਹੀਂ, ਬੇਖਬਰ, ਇੰਨੀ ਮਾਰ ਖਾ ਕੇ। ਔਰ ਜ਼ਾਲਮ ਫਿਰ ਆਪਣੇ ਪੁੱਤਰਿਆਂ ਨੂੰ ਚੁੱਕ ਕੇ ਲਿਆਉਂਦੇ, ਛੋਟਿਆਂ ਛੋਟਿਆਂ ਨੂੰ ਆਉਂਦੇ, ਆਹ ਜਿਹੜਾ ਪਾਗਲ ਹੈ ਨਾ ਮਜਨੂਨ, ਇਹਦੀ ਗੱਲ ਨਾ ਮੰਨਿਓ, ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਵੀ ਗਾਂ ਸਿਖਾਉਂਦੇ ਵੀ ਇਹਦੀ ਮੰਨਣੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਹ ਪਾਗਲ ਹੋ ਗਿਆ, ਪਿਓ ਦਾਦੇ ਦੇ ਜੀਵ ਨੂੰ ਛੱਡ ਗਿਆ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਹਵਾਲਾ ਦਿੱਤਾ ਵੀ ਤੂੰ ਜਦੋਂ ਥੋੜ੍ਹੇ ਸਾਲ ਗੁਜ਼ਾਰ, 950 ਸਾਲ ਗੁਜ਼ਾਰਿਆ, ਔਰ ਉਹਨਾਂ ਦੁਆ ਮੰਗੀ ਜਦੋਂ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਤਰਫੋਂ ਹੁਕਮ ਆ ਗਿਆ। ਇੱਕ ਆਲਮ ਨੇ ਪੁੱਛਿਆ ਵੀ ਨੂਹ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਆਖਿਆ ਕਿ ਹੁਣ ਨਹੀਂ ਕੋਈ ਮੁਮਿਨ ਹੋਣਾ, ਫਰਮਾਇਆ ਕੁਰਾਨ ਨੇ ਜਦੋਂ ਦੱਸਿਆ ਵੀ ਅੱਲਾਹ ਦੀ ਤਰਫੋਂ ਵਹੀ ਆ ਗਈ, ਇੰਨੋ ਲਈ ਉਹ ਮੈਨੂੰ ਕੌਮੇ ਕਿ ਅੱਲਾਹ ਮਨ ਕਾਜ਼ਾ ਮਨ, ਜਿਹੜੇ ਇਮਾਨ ਲੈ ਲੈ ਹੁਣ ਨਹੀਂ ਕਿਸੇ ਨੇ ਇਮਾਨ ਲਿਆ। ਫਿਰ ਨੂਹ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਆਖਿਆ ਵੀ ਅੱਲਾਹ ਹੁਣ ਜੇ ਤੂੰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਰਹਿਣ ਦਿੱਤਾ ਨਾ, ਇਹ ਜਿਹੜੇ ਜੰਮਣਗੇ ਨਾ ਗਾਂ, ਫਾਜ਼ਰਨ ਕਫਾਰ, ਬੇਈਮਾਨ ਜੰਮਣੇ, ਮੋਮਨ ਨਹੀਂ ਜੰਮਣਾ। ਇੱਥੇ ਕਈ ਲੋਕਾਂ ਨੇ ਕਹਿ ਲਿਆ ਨਬੀਆਂ ਨੂੰ ਇਲਮੇ ਗਾਇਬ ਹੁੰਦਾ, ਮੈਂ ਮਾਰੋਂ ਕੁੱਟਣਾ ਫੂਟਿਆ, ਉੱਥੇ ਰੱਬ ਨੇ ਦੱਸ ਦਿੱਤਾ ਵੀ ਹੁਣ ਨਹੀਂ ਇਮਾਨ ਲਿਆਉਣਾ, ਹੁਣ ਬੇਈਮਾਨ ਹੀ ਹੋਣੇ ਆ। ਉਸ ਪਰ ਉਹਨਾਂ ਵੀ ਕਹਿਤਾ ਜਦੋਂ ਹੁਣ ਇਹ ਬੇਈਮਾਨ ਹੀ ਹੋਣੇ ਤਾਂ ਖਤਮ ਕਰ, ਕਿਸੇ ਦੁਆ ਮੰਗ ਦਿੱਤੀ ਅੱਲਾਹ ਪਾਕ ਅੱਗੇ, ਅੱਲਾਹ ਦੇ ਆਖਿਆ ਬਣਾ ਲਾ ਬੇੜੀ, ਫਿਰ ਬੇੜੀ ਅੱਲਾਹ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਬਣਾਉਣ ਲੱਗ ਪਏ, ਆਉਂਦੇ ਕੋਲੋਂ ਦੀ ਠੱਠੇ ਕਰਦੇ ਲੰਘਦੇ, ਇਸ ਰੇਤ ਦੇ ਟਿੱਬਿਆਂ 'ਤੇ ਸੈਲਾਬ ਆਉਣ ਡਿਆ, ਅੱਗੇ ਤੂੰ ਨਬੀ ਸੀ ਹੁਣ ਤਰਖਾਣ ਬਣ ਗਿਆ, ਬਣਾਉਂਦਾ ਫਿਰ ਬੇੜੀਆਂ, ਠੱਠੇ ਕਰਿਆ ਕਰਨ, ਮਖੌਲ ਕਰਨ, ਅਤੇ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵਕਤ ਆਉਣਾ ਹੈ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਫਿਰ ਰੋਣਾ ਅਤੇ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਮਜ਼ਾਕ ਉਡਾਉਣਾ, ਵੀ ਹੁਣ ਕੀ ਬਣਿਆ, ਫਿਰ ਮਜ਼ਾਕ ਹੀ ਉਡਾਉਂਦੇ ਰਹੇ।
تو اللہ تعالیٰ نے نوح علیہ السلام پہلا رسول زمین سے بھیجا اور آخری رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. نبی درمیان بڑے آیا کئی رسول بھی ہوئے مگر نوح علیہ السلام تو سمجھو پرکار کمنی شروع ہوئی پہلا رسول اور سب تو آخر تھے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آخری رسول. دوہاں رسولوں کے قصے چ اللہ تعالیٰ نے ایک بات بیان کی تھی لیاؤنا ادھر ہے تو اے تمہیدی باتاں کہ نوح دا مانا کی ہے دسویں پشت آئے بڑا سر کھپایا اللہ نے پھر طوفان بھیجا وچ جاندیاں جاندیاں حضرت نوح علیہ السلام بھی یہ گل کہی ہے تے آخری رسول بھی کہی ہے اے تانوں دکھاونا ہے بے شروع چ بھی وہی بات ہے تے آخر چ بھی وہ بات ہے. نوح علیہ السلام نے کیا میں یہ گل نہیں تانوں آندا کہ مینوں علم غیب ہے نہ اللہ دے خزانے میرے کول ہے نہ میں فرشتہ ولا قول لکم ان بی خزائن اللہ. اے سورہ ہود جو میں پڑھ رہا ہوں قوم نو آکھیا قوم دے لوگو میں کدی نہیں تانوں کہا کہ اللہ دے خزانے میرے قبضے چ جنوں چاہاں غنی کراں جنوں چاہاں غریب بناواں کسے نوں تندرست کراں اے قسمتاں میرے کول جڑا نا تسی سمجھدے جڑا نبی ہوندا او خدائی دا مالک بن جاندا ہے تے مینوں وی آندے جے تو پھر واقعی نبی ہاں تے آ کر آ کر او بھائی میں کدن تانوں آکھیا کہ خدا نے اپنے خزانے مینوں دیتے ہوئے سن دے رہے ہو تو اپنا بھی جائزہ لیا بھی مڑ کے اسے کھڈ چ گر گئی مسلمان امت بھی جتھوں رسولاں دعا نے کڈیا سی بے رسول صرف حادی ہوندا ہے رہنما ہوندا دین دسن آندا ہے مگر لوگ انہوں رہبر نہیں منتے اس گل وال نہیں آتے کہ کوئی دین سیکھی انہوں خدا بنانا چاہتے کہ غیب جانتا ہے یہ خزانے کا مالک ہے یہ ہوں سانوں سب کچھ دینا پہلے رسول بھی ایک گل کہی ہے سورہ ہود پڑھنا جی ولا قول لکم ان دی خزائن اللہ میں کدی نہیں تمہوں یہ گل آخی کہ اللہ دے خزانے ہوں میرے ہاتھ ہے کہ میں جنوں مرضی دیوا نہیں خزانے رب دے کول ہی ہے جو مرضی کرے ولا عالم الغیب تے نہ میں غیب ہی جاننا جڑا تھی آدھے آ گل دس آ دس میں کدوں یار منادی کی چیز علم غیب ہے مینوں میں نبی ہون دا رسول ہون دا دعوے دار ہاں میں جنہاں گمراہیاں چ پی گئے جو انہاں چوں کڈن آیا دین سکھو میرے کو تسی اس گل وال نہیں آؤ یہو جہ مطالبے کرتے جویں ہوں میں خدا بن گیا غیب میرے کو آ میرے کوئی خدا دے خزانے ولا قولو انی ملک اور نہ میں گلیانہ میں فرشتہ. فرشتہ کی ہے آج کل نور بشر کا جھگڑا فرشتہ نور ہی ہے یہو رولا سی انہوں کا بھی توں یا تو کہہ میں فرشتہ بشر نہیں. اللہ تعالیٰ دے رسول بھی دسیا خلقت الملائکہ من نور آدمی مٹی چو پیدا ہویا جن اگ چو پیدا ہویا اور فرشتے نور چو پیدا ہویا. اس تو یہ کہنا چاہنا کہ میں فرشتہ نہیں مطلب میں نور نہیں میں بشر. اے تین مسئلے ادو بھی رولا سی کہ نبی مختار کر لیا جو چاہے کرے علم غائب ہے وہ سب کچھ جانتا اور وہ فرشتہ ہوں انسان نہیں ہوں. پہلے رسول بھی ایک گل کہی کہ تینیں گلا میں نہیں آتا نہ میرے کو خزانے ہے خدا دے نہ میں غائب جاننا نہ میں فرشتہ اور یہ سورت انام والا جو ہوں اتھے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اے ہوئی کرمے دورا رہا پہلا رسول بھی حکم منادی کر رہا آخری بھی کر رہا کی حضور پاک نے حکم ہویا قل لا قول لکم اندی خزائن اللہ انہوں نے صاف دس جو بجے میرے کو تو یہ سمجھو نا میں خدا دے خزانے بنتا پھرنا ہے تو میں ہن مالک انہوں کا بن گیا نہیں ولا علم الغیب نہ میں غیب جاننا ولا قول لکم اندی ملک نہ میں یہ کہنا بھی میں فرشتہ یہاں چ کوئی گل نہیں میں کہہ جو کہنا وہ کی ہے ان اتب علام یو ہے لیا ہاں رب نے مینوں چنیا میں وہ پیارا رسول ہاں اور میرے تے خدا دی طرفوں کرام آ بہی آتی ہے اللہ میرے نال گل کرتا وہ اس سے میں آپ بھی چلنا تہنوں بھی چلانا کل حل یستب علامہ ول بصیر اور یہ بہی آن نال اتنا فرق پیدا ہو جاتا بے نبی سجاکھا ہو جاتا تو لوگ انے ہوں وہ پھر رائبر بنتا تو میں سجاکھا میرے مگر تر رہا بہت بڑا فرق ہو جائے زمین آسمان والوں سے زیادہ خدا آپ انہوں علم دینا اور لوگوں کا رہبر پیشوا ہوں اس تو اللہ نے آخیا انا اور سجاکھا برابر ہو سکتے. اور اتنے بڑی پیاری بات کہی حضرت اندر سے ثانی رحمت اللہ علیہ نے کہ آج رفتن تا بردن ہزار فرسنگ پڑھے لکھے بندے سمجھ سکے کہ خود چلن چ اور گھر والا آپ لے جائے پھڑ کے یہ ہزاراں میلوں کا فاصلہ اسیں آپ چلتے ہیں کتاباں پڑھتے ہیں مطالعہ کرتے ہیں کدی ٹھوکر لگ گئی کدی کوئی سمجھ آ گئی رسول آپ نہیں چلتا رسول اللہ لے جا رہا ہوں
اس تو خود اللہ ہی بھول جائے معذلت پھر ہی رسول بھولے نہیں وہ رہبر اسے تو پکا ہوں وہ دامن پھڑنا پہنتا بھی یہ خدا چلا رہا ہے ماں ان سے کوئی نہ اپنی مرضی نہ گل نہیں کرتا ان بھائی وہی اتنے بھی فرمایا کہ میں فرشتہ نہیں غیب نہیں جانتا خزانے کا مالک نہیں یہ گلان نہیں میرے اندر کوئی بھی البتہ میں خدا کا رسول ہاں میرے چاہتا کرام نازل ہوں اس پاروں تھی نابینے جی میں سجاگ ہاں میرے پیچھے چلو افلا تتفکرون کروں کیوں نہیں سوچ مگر لوگ بعد نہیں آئے پہلی امتوں ٹھوکر کھا گئی ہوں یہ رولا بے نبی جڑا وہ بشر نہیں ہونا چاہیے کوئی ہور مخلوق ہونا چاہیے اس لیے نور ہی لبا نور اور ذرا بھی نہ سوچیا بے بحثاں تو آزاد ہو کے نا ذرا ذہن کھلا کر کے سمجھنے کی کوشش کرو دین دا فلسفہ حکمت عقل نبی بشر نہ ہوئے سارا دین دا کارخانہ تباہ اس پاروں بے بشرا لایا ہے بشر جڑے ہے جی انہوں ورگا نہیں انہوں والیاں چیزاں وہ نہیں وہ کس طرح سارا رہبر بن سکتا میرے پوکھ آ مینوں ڈر بھی لوگوں تو آؤں مینوں سمجھو موت کا بھی خطرہ پیاس بھی لگتی ہے بیوی کی بھی خواہش ہے اگر نبی یہاں چاہن سے پا کے لوگوں کی رہنمائی وہ کبھی کر سکتا وہ ایک سمجھو کھلونا ہو سکتا بھائی تھی انہوں چمتے چڑھتے رہو بھائی نبی ہے نبی نبی نہ تو پڑھتے رہو تا نمونہ نہیں ہو سکتا جڑا اللہ فرما لکا دکان لکم فی رسول اللہ اس وقت نہ سا نمونہ نمونہ ایسے تو جو تمہوں پیش آؤں نا سب پیش آ ہوں جڑے لوگ آتے بھی حضور نے بھوک نہیں سی لگی توبہ توبہ کڈا ہے سمجھو حضور سے بچان لاؤں تو کھند کھودیا صحابہ کرام نے جب بہت بھوک نے ستایا کھان پینے ہے کوئی نہ پتھر پیٹ سے بدھے اتنے پتھر رکھے نا پٹکے نال بدھے بھی کمر کو سیدھی رہے ٹھان جو لفتا جائے کد تو رسول کریم علیہ السلام کو گیا حضور نے اپنے بطن مبارک تو کپڑا اٹھایا تو کھایا دو پتھر بدھے ہوں انہوں کی گل کے مطابق نعوذ باللہ حضور نے کڈا فراڈ کیا تو آپ کو بھوکے آدھے لگتی نہیں سی انہوں نے بےوکو بنایا بے بچارے مرن دیا ایویں پتھر بن کے وکھاتا میرے دو بدے توبہ کرو یہاں گلا بعد آؤ اللہ دے رسول نو منو کہ جو علم رب نے انہوں دیتا جس طرح انہوں نیک بنایا ساڈے امام ہے پیشوا ہے رہبر ہے مگر یہ کوئی نہ کہو کہ بشر نہیں اگر بشر نہیں تو ساڈے کسے کام دے اساں پھر انہوں کو دین کا سیکھنا سی کہہ دیں بھائی انہیں پڑھ لیا ہونگی نمازاں تو رکھ رہے ہو گے روز سڑک ہوں ہوں بھی ویخ لو جدو خیال آیا نا امام حسین سر کٹا سکتا یار ابھی کٹا سکتے پٹھا ہی بہ گیا گل اللہ نے تدے تو بشرا چو پیدا کیا انہوں کہ تے ورگے آ یہاں بھی تیر دکھ دینا ہے تلوار زخم کرا یہ تکلیف ہوں جدو یہ سہ گیا تھی بھی کرو نمونہ بنو گا نمونے کی جڑ کٹ کے رہا بڑی پیاری بات شیئر جی کروا چاہیے مگر پھر کہہ لو کہ لوگوں نے رولا جب پایا بے امام آیا انہیں آخیا یار امام نو خط لکھ کے پوچھ لو یہ مسئلے کی تین مسئلے ایڈی پیاری روایت جی چاہتا کسی موقع ملے ریکارڈ کرائیے کہ نبی جڑے بشر کیوں ہوئے دوسرا سوال انہوں نے اللہ نے معجزے کیوں دیتے اور تیسرا سوال میں انہوں نے تکلیفاں کیوں آئیں ایڈا پیارا جواب امام نے دیتا اکدے حل کر فرمایا بشر نہ ہوں تو تاری نمونہ کتنا بنتے تھی صاف کہہ دیں بھی سڑک پر یہ کام ہوتے کر گئے ہونگے سانو اللہ کیوں آتا بھی ہو جائے کام کرو کیوں آتا یہاں کی پیروی کرو فقط بے ہونی فرمایا میرے پیچھے پیچھے اتباع کا مانا کی ہے پیر تے پیر رکھ کے پیچھے آؤ اسی کہہ دے یار اللہ تو سانا ٹھٹھا کرنے رسول اللہ نے کر لیا ہوں گے اسی بشر کر سکتے ایڈی یہ سمجھو شیطانی ضرب ہے جہد دین کا بوٹا ہی مڈے وڈیا جانا کہ لوگ صاف کہہ دیں نبی کر لیا ہوگا سڑک کو نہیں دین تو جان چھڑاؤں کا نسخہ اس تو امام نے آخیا جی بشر نہ ہوں خلقے خدا کہہ دیں جی کہڑے منہ خدا آدھا کہنا رسولوں کے پیچھے چلو وہ پیدل چلنے والے نے آخیا جہاز والے کی پیروی کر سکتا یہ بچارا پیدل جا رہا اس کو جہاز ہے اس تو اللہ کیا مصرو کم تے ورگا ہے صرف علم زیادہ ہے تکوا زیادہ وہ میں دتا موجے دیتا مگر یہ تھی بشرا چ نہ کٹو پہلا سے امام نے سمجھایا کہ بشر نہ ہوئے نمونہ نہیں ہو سکتا دوسری گل بڑی ہلکی تھی موجے کیوں دیتے کسی نے مردے زندے کیتے ہے کسی نے کوڑی ٹھیک کیتے ہے کسی نے غیب کی خبریں دی نہ کیا رسولہ نے جا آخیا اللہ کے نبی نے اسی خدا کی طرفوں آئے دنیا چ بھی کوئی حکم ہوں تو اپنے تقرری کا پروانہ وکھاؤں کہ وکھا حکومت کا حکمنامہ حکومت نے تینوں اتم کر کیا ہوں کہتا میں رسول ہاں ایک ٹھگ بھی اٹھ کے کہہ دے میں خدا دا نبی کئی جاری بنے بھی ہیں اور سچے نبی تو نہ فرق کس طرح ہوئے پھر اللہ نشان دینا ہے بالکل بینا ہوں دی ہے ایسا نشان جانا اکھان ہون تو بندے کا دل جاگتا من جانا بھائی مریا بندہ یار خدا تو سوا کوئی زندہ کر سکتا
اگر اس بندے نے کرتا تے دی کنٹ تے خدا اللہ تعالیٰ جی مد کر رہا ورنہ مردہ زندہ ہوندا. اس تو عیسیٰ علیہ السلام دے معجزات اللہ آندا بینات. جدو اسرائیلیاں دا میں آخیا نا میں ہوں آخری چانس دے جی عیسیٰ علیہ السلام نو نہ منیا تو میں تباہ کر دینا تے نبوت ہوں سین کے اسماعیل دی اولاد نو دے دینی ہے. ہوں محمد صلی اللہ علیہ وسلم کے تو ہوں نبی نہیں ہونا پھر تھوڑا آخری عیسیٰ جی ہوں سمجھ جاؤ. اور معجزے ایسے دیتے بے جنہاں تو بعد اگر انہوں دے اندر کوئی رائی برابر بھی ایمان ہوں من جاتی بن باپ جمیا کنواری مریم مسجد رہی دی مقدسہ پاک صدیقہ اس چ پیدا ہوا. اور لوگوں نے پوچھا تیرے کس طرح بیٹا پیدا ہو گیا, تیری ماں بری نہیں تھی, تیرا بھرا ولی ہے. تو اللہ نے آخیا مریم تو نہ فکر کریں, تم اشارہ کرنی میں چپ دا روزہ رکھا میں نہیں بولوں تو میں آپ بلوا لوں گا. عیسیٰ علیہ السلام بولے انہیں آخیا کون ہے تھی میرے تے اعتراض کرنے والے, میں خدا کا بندہ تے رسول ہونا تو مینوں خدا نے بچپن تو بولیا. ایڈا وڈا نشان خدا نے وکھایا, پھر مردے زندے کیتے, کوڑیاں نوں ٹھیک کیتا, ماں دے پیٹوں جڑے انے جمدے سی نا جنہاں نوں ڈاکٹروں دے انہاں دا علاج نہیں ہو سکدا انہاں نوں اکھاں دتیاں. تو یہ نشان ہوندا اس پھر نبی کول بے تیرے کول کی ثبوت ہے تو خدا دی طرف تو ایسا کام کر کے دکھاؤں جڑا وہ آپ نہیں کرتا اللہ کر رہا ہوں, مگر وہ ہاتھ پہ کرتا وہ کہتے کرتا لوگوں کو بکھاؤں بھی جی اللہ نہ ہوں میرے نال میں جی کیا ہو جائے تو ہو گیا. دیکھو نا جمعے کی نماز ہے خلق خدا جمع ہے, ایک دروازے تھنی ایک بندہ داخل ہوا بدو آیا جنگل چوں, ہوں بھی اتنے باب الرحمت لکھے آیا مدینہ شریف کی واسطے سرکار جمعہ پڑھا رہے تھے. انہیں آ کے آخیا اللہ دے رسول جانور مر گیا, نالے سک گیا, فصلیں تباہ ہو گئی, بارش نہیں ہوئی, بیڑا غرق ہو گیا. تو ایک پورا بھی اتنے بدل نہیں سی اس وقت جدوں اللہ دے رسول نے ہاتھ اٹھا لے تو نال ہی لوگوں نے اٹھا لے تو آپ نے اللہ اگے دعا کی کہ اللہ بارش برسا دے تو بلکہ جل تھل ہو جائے. اجے آپ دے ہاتھ مبارک تھلے نہیں آئے تو مدینہ شریف نے بدلا نے گھیر لیا, بارش ہی بارش. اور سات دن بارش ہوئی, اٹھویں دن وہی بندہ یا کوئی اور مسجد داخل ہوا انہیں آخیا اللہ دے رسول جانور جڑے تھے وہ بھی مر گئے گھر ٹہ گئے نالے جڑے دعا کرو. پھر حضور نے کسی نال ہاتھ نہ اشارہ کیتا, کوئی بدل ہے نوں چلا گیا کوئی ہے نوں چلا. اے دوسری گل ہے تو ہوں بشر ہی ہے, مگر بشر کو کوئی ثبوت ہی ہونا چاہیے نا, باقی نہ تو انوکھا کہ میں تم کہنا میں خدا دا رسول ہے موجودہ ہو بینات ہون نشانیاں ہون جہد نہ وکھاوے کہ ہاں اللہ تعالیٰ میرے کہتا ہے کام کر رہا ہے کوئی بندہ کر سکتا. مگر اتوں خطرہ یہ بھی ہے بھی لوگ پھر انہوں خدا بنا لے اتوں بھول جاندے کہ ویکھو نبی نے آ کام کرے خدا ہی ہویا. پھر عیسیٰ علیہ السلام دی عمر ڈب گئی, انہیں پڑھے لکھے ساری دنیا جیسے حکومت کرتے مگر ڈبے آدھے. عیسیٰ علیہ السلام کوئی انسان نہیں سی, بندے دی شکل خود خدا سی, تو ثبوت یہی دیں کہ مردے زندہ کرنا کوڑیاں ٹھیک کرنا ایک بندیاں دا کام ہے خدا دا کام ہے. اللہ تعالیٰ بھی منیا بہا ہے کام انہیں کیتے نال ہی فکرا بولتا گیا بےزن اللہ بےزن اللہ بےزن اللہ. یہ سب کچھ اللہ کے حکم نہ ہوں سی. عیسیٰ علیہ السلام کا رائی بھی حصہ نہیں, ہاتھ وہ ہوں سی, وہ نشانی سی, مگر وہ آپ نہیں سی کر سکتا, وہ بے بس سی. ان دوسرے وقت لوگ تنگ کر رہے, آپ روا چیختا سی, میرے اگے سجدے کر کے فریاداں کرتا سی. اس تو مصیبت جڑا پھر امام نے آخیا مصیبت کیوں آئی, فرمایا تیسرا حل ہے. کہڈا سونا ہے ایک روایت ہے بشر کیوں آیا, تاکہ نمونہ بنے, لوگ بہانہ نہ بنا سکیں اسی یہ کام نہیں کر سکتے. دوسرے پاسے موجے کیوں, وہ رسول ہونے کا ثبوت ہوئے. تیسرے پاسے مصیبت کیوں, تاکہ لوگ جنا اس پاسے بھی نہ ڈب جان کے یہی خدا پتہ رہے بھی ایڈا ہے ساری طاقت کا مارک ہوں تو آپ مصیبت کیوں. اللہ تعالیٰ قرآن چ رسول اللہ کے بارے چ آخیا تو کہہ دے دو کن تو عالم الغیب لستکثر تو من السوء من الخیر وما مسنے سوء, جے میں غیب جانتا ہوں تو میرے واسطے سب کچھ ہوں کہ مینو کوئی تکلیف نہ ہوتی تو میں سارے جان دے فائدے کٹھے کرے. سورہ آراف سے کہ میرے سورے پاک نہ ہوئی, کبھی سر مبارک جڑا زخمی ہو گیا, خون دے پھوارے چھٹے, کبھی دندان مبارک شہید ہو گئے, کبھی ظالمہ نے طائف کے اندر کی کچھ سلوک کیتا. اور فرمایا اسے تو ہی تے موزے نبی ہونا ثابت کرن تے مصیبتوں دا بندہ ہونا ثابت کرن کہ خدا دا ایک کاج بندہ. خدا کوئی نہیں, خدا جدوں چاہتا ہے ہاتھ جو مرضی دکھا دے آپ نہیں کر سکتے. بڑیاں بڑیاں تکلیف آئیں میدان طائف جڑا وہ رسول کریم علیہ السلام کی زوجہ محترمہ ام المؤمنین عائشہ صدیقہ نے ایک دن پوچھا کہ اللہ دے رسول وہ دنوں دن بھی تھوڑے کوئی سخت آیا جنگے وہ اندر تھوڑا سر مبارک زخمی ہوا, خواب دیا کڑیاں کھب گئیاں, دند مبارک شہید ہوئے, وہ اوکھا وقت ہی کوئی آیا؟ آپ نے فرمایا شاہ وہ اوکھا دن اسی دن میں طائف گیا.
طائف دے سرداروں جا کے آخیا مکہ نہیں ہوں مینوں منتا چاچا میرا گیا مر ابو سارا دے مرن تو بعد لوگ دلیر ہو گئے تو ہوں نہیں یہ کوئی حامی سر تس میرے گھر چنہوں نے کپڑے پا کے گل جا سی انہوں وٹ دتا وہ جڑیاں پائیاں دکھ دیتے میں طائف نوں چلا گیا کہ اتنے تو لوگ ہی کچھ منن مگر انہوں نے ظالمان نے کوئی گل نہیں من ایسا فکرہ انہوں نے خبیسہ نے کیا کہنے گے جی تینوں خدا نے نبی بنا نا مکہ اور طائف تے ایڈے ایڈے سردار آ باغاں دے مالک تے تو غریب لبا جنہوں نوکر بھی نہیں یسر بھی انہوں بازار چوں لیا دے سودا تو نبی بن نہیں لبا انہوں کوئی سردار نظر نہیں آیا اور ایک پلید نے بسم اللہ الحمدللہ ایک ظالم اتوں تک کہنے لگا بھائی جی خدا ایڈا ہی پاگل ہو گیا نا بھی انہوں ساڈے ورگے سردار نہیں جیسے تو غریب لبا نبی بناؤ لی تو میں کعبے کا خلاف جا لیرا کر دوں گا میں نہیں اس خدا نو مننا ایتھوں تک بے ایمانہ نے حضور دی مخالفت کی تھی آپ نے آخیا چلو تسی نہیں مننے تو میں جڑے عام لوگ اس بستی دے انہوں نے بات کر لوا مینو یہ اجازت دیو نہیں مانے سویرے گڑیاں جی ٹھوکرے کھڑے کرتے چوڑیاں پتھروں پر دیتیاں اللہ دا پاک پیغمبر جیتے زمین آسمان قربان نکھڑے ہاتھ زخمی کر دیتا بے ہوش ہو کے دور ڈگ گئے حضرت زید بن حارثہ نے اٹھایا سواری سے رکھیا لے گیا دور مکے اور مدینے کے درمیان باغ سی مکے اور طائف دے اتنے جا کے لٹایا حضور پاک نے آخیا ایسا مینوں کوئی ہوش نہیں مینو نہیں اتنا خبر رہی کہ میں آسمان چاہیے زمین اتنے لٹا دیتا اور کافر جڑے سے بیٹھے سے اس باہر باغ انہوں کا آخر بھرا سی بھرا سی ترس آیا اپنے غلام نو اداس نو انہوں نے آخیا بھی تو انگور تھوڑے جے توڑ کے نا لے جا پلیٹ تے نچوڑ کے پانی منہ پا انہیں آ کے پانی پایا تو آپ نے بسم اللہ کیا ہوش آئی تو اداس کہنے گا وہ عیسائی سی انہوں نے آخیا میں جدوں میں سرداراں کو رہنا ہے نا کبھی بسم اللہ نہیں کیا تو کون ہے تو حضور نے فرمایا تو دس نا تو کتوں دا انہیں آخیا میں نے نوازا عراق چا شہر صاحب نے سوچا ہاں میرے بھائی یونس کا شہر ہے انہیں آخیا یونس تا کی لگتا سا بھرا کیوں پر میں وہی میری طرح خدا کا نبی سی چلو گا نا وہ اسی طرح کی انہیں اسے پیر چوم لیا اور کلمہ پڑ گیا کافر ناراض ہوئے میں تو کیوں یار اس طرح اتنا کیتا سی تے ترس کھا کے ہوئے تینوں کر لیا سی انہیں آخیا تاری مرضی منو نہ منو یہ خدا کا سچا نبی ہے چلو وہ نام کی مسجد کے اتنے طائف کے رستے درداسی بنی مطلب کی بے تکلیف نہ آدیاں تو لوگ خدا بنا بنتے موجے نہ ہوں تو نبی نام کوئی انہوں نے پھر سمجھ سکتا تین مسلیاں امام نے ایسا حل کیتا کہ بشریت لازم ہے تاکہ لوگ انہوں کی سنت تے چل سکن بہانہ نہ بنا سکیں کہ سارے کوئی کام نہیں آتے اور موجے ہے تاکہ وہ اللہ کی طرف ہونا ثابت ہوئے تو تکلیف ہیں کہ اللہ تعالیٰ دس دا کہ یار جی اپنی مشکلات نہیں حل کر سکے تھوڑیاں کی کریں فجر دی نماز حضرت سیدنا عمر ابن خطاب رضی اللہ عنہ سورت یونس کی تلاوت کرتے سی جدو اتنے پہنچے تو حضرت یعقوب علیہ السلام نے ہوں یوسف علیہ السلام انہیں مجھ تو وچھڑیا پتہ ہے سی نبی نو وحی دے ذریعے کہ وہ زندہ ہے اور انہیں بادشاہ بھی بننا نبی بھی بننا ساری خواب کی تعبیر دس مگر یہ کوئی نہیں سی پتا کتنے اکھان توڑ لے ہو گیا روندے رہندے اللہ قرآن چلتا کہ اکھان سفید ہو گئی نابینا ہو گیا اور جدو اتنے پہنچے نا کہ حضرت یعقوب علیہ السلام نے آخیا انا ما اشکو بسی بحزنی اللہ میں اپنے غم اور دکھوں کی فریاد اپنے رب کو کر رہا اتنا روئے حضرت نے پچھلیاں سبا نے سنیا کہ اس وقت یعقوب علیہ السلام کا کی حال ہو گیا جب انہیں یہ کیا کہ میں اپنے دکھ جڑے اپنے رب نو سنا اللہ تعالیٰ نے یہ سارے ایسے تو کیتے کہ رسولوں اور نبیوں کو خدا نہ بنا لو درجہ منن ادب کرن انہوں کی سنت تے چلن خدا نہ بنا مگر لوگ بھول جاندے اللہ تعالیٰ نے ایسے انتظام کیتے کہ وقتاً فوقتاً ایسی چیزاں ہوں رہی جنہوں نے لوگوں سے واضح ہو جاتا رہا بھی اینی اچی شان کے باوجود خدا نے مگر عالم جڑے وہ پھر غلط راستے پا دا عالم کہتے ہوں اور شیطان دے چیلے بن جاندے لوگوں کو گمراہ کرنا شروع کر دیں اے ہوں میرے کو ایک کتاب پئی جی جہاں نام ہے جال حق شیخ التفسیر حکیم الامت الحاج مفتی احمد یار خان صاحب گجرات چھوئے تفسیر بھی قرآن کی لکھی نہیں اے جال حق لکھتی ہے کہ بچے جڑے انہوں نے مدرسے پڑھنے انہوں پھر دیتا جائے کہ وہابیاں اور دیوبندیاں کا رد کرنا ہوا تو اپنے کو ایٹم بمب رکھو اسی لیے ایک حصہ جڑا دیوبندیاں کا رد ہے دوجا جڑا اہل حدیثوں کا رد ہے کٹھے ہی دو ہوں مفتی صاحب جب اس گل سے آئے کہ شرح فقہ اکبر ملا علی قاری رحمۃ اللہ علیہ نے حنفی عالم ہے مرکات شرح لکھی مشکات
ਆਂਦਾ ਇਹ ਹੁਣ ਇਹ ਦੋ ਕਹਿੰਦੇ ਆ ਮੁੱਲਾ ਦੀ ਕਾਰੀ ਲਿਖ ਗਿਆ ਵਾ ਜ਼ਕਰ ਅਲ ਹਨਫੀਅਤ ਤਸਰੀ ਹਮ ਬਿ ਤਕਫੀਰ ਬੇਚ ਕਾਜ ਅਨ ਨਬੀ ਅਲੈਹ ਸਲਾਮ ਯਾ ਰਬੁਲ ਗੈਬ ਕਿ ਹਨਫੀ ਆਲਮਾਂ ਨੇ ਖੋਲ੍ਹ ਕੇ ਕਲੀਅਰਲੀ ਆਪਣੀਆਂ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਲਿਖ ਦਿੱਤਾ ਕਿ ਜਿਸ ਬੰਦੇ ਦਾ ਇਤਕਾਦ ਹੋਇਆ ਨਾ ਕਿ ਨਬੀ ਅਲੈਹ ਸਲਾਮ ਗੈਬ ਜਾਣਦੇ ਉਹ ਕਾਫਰ ਉਹ ਕੋਈ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ ਲੇ ਮੁਆਰਜ਼ਾ ਤੇ ਕੌਲ ਇਤਾਲਾ ਕਿਉਂਕਿ ਇਹ ਐਸੀ ਗੱਲ ਕਹਿ ਰਿਹਾ ਜਿਹੜੀ ਕੁਰਾਨ ਨਾਲ ਬਿਲਕੁਲ ਟੱਕਰ ਖਾਂਦੀ ਕੋਈ ਮਾੜਾ ਮੋਟਾ ਮਸਲਾ ਆਉਂਦਾ ਤਾਂ ਉਹਨੇ ਇਹ ਕਹਿਤਾ ਕਿ ਹਜ਼ੂਰ ਗੈਬ ਜਾਣਦੇ ਹਾਲਾਂਕਿ ਕੁਰਾਨ ਕਹਿ ਰਿਹਾ ਸੂਰਾ ਨਮਲ ਕੁੱਲਾ ਯਾਲਮਨ ਫਿਸ ਸਮਾਵਾਤ ਵਲਰਜ਼ ਗੈਬ ਇਲਾਲਾ ਕਿ ਰਸੂਲ ਤੂੰ ਕਹਿ ਦੇ ਕਿ ਅਸਮਾਨ ਵਾਲਿਆਂ 'ਚੋਂ ਔਰ ਜ਼ਮੀਨ ਵਾਲਿਆਂ 'ਚੋਂ ਕੋਈ ਵੀ ਗੈਬ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਸਿਵਾਏ ਅੱਲਾ ਇਹ ਕੁਰਾਨ ਦੀ ਯਾਦ ਮੁੱਲਾ ਵੀ ਕਰੀ ਜਾਂਦਾ ਉਹ ਕਹੀ ਜਾਂਦਾ ਕਿ ਗੈਬ ਦਾ ਇਲਮ ਕੁਰਾਨ ਦਾ ਜ਼ਮੀਨ ਅਸਮਾਨ ਦਾ ਕੋਈ ਵੀ ਗੈਬ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਸਿਵਾਏ ਅੱਲਾ ਅਗਲੇ ਸਫ਼ੇ 'ਤੇ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਚਲੇ ਗਏ 134 ਮੁੱਲਾ ਵੀ ਕਾਰੀ ਕੀ ਇਬਾਰਤ ਪੂਰੀ ਨਕਲ ਨਹੀਂ ਕੀ ਅਸਲ ਇਬਾਰਤ ਜੀ ਅੱਜ ਮਤਲਬ ਆਦੇ ਕਰ ਇਹ ਹਵਾਲੇ ਤਦ ਜਾਂਦਾ ਇਸ ਤੋਂ ਕਿ ਉਮਤ ਨੂੰ ਇਕੱਠਾ ਨਹੀਂ ਨਾ ਆਉਣ ਦਿੰਦੀ ਜਾਣ ਬੁੱਝ ਕੇ ਝੂਠ ਬੋਲੀ ਜਾਂਦੇ ਆ ਜਿਹਦੇ ਨਾਲ ਇਹ ਉਮਤ ਜਿਹੜੀ ਟੁਕੜੇ ਹੋਈ ਸਦ ਮਿਲ ਲਦ ਮਿਲਤ ਅੰਗੇਖੀ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਇੱਕ ਉਮਤ ਬਣਾਈ ਸੀ ਉਹਦੀਆਂ 100 ਉਮਤਾਂ ਬਣਾਈਆਂ ਹਰ ਇੱਕ ਦੀ ਮਸਜਿਦ ਜੁਦੀ ਆ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਾਉਣਾ ਜੁਦਾ ਅਲਹਿਦਾ ਅਲਹਿਦਾ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਨੇ ਹੁਣ ਅਸਲ ਇਬਾਰਤ ਲਿਖੀ ਕਿ ਮੁੱਲਾ ਵੀ ਇਹ ਲਿਖਦੇ ਆ ਇਹ ਲਮਨ ਲੰਬੀਆ ਲੰਬਿਆ ਲੰਬਲ ਮੁਗੀ ਬਾਤ ਮਿਨ ਅਲਸ਼ਿਆ ਲਮਾ ਲਮਹਮੁੱਲਾ ਕਿ ਖੂਬ ਅੱਛੀ ਤਰ੍ਹਾਂ ਜਾਣ ਲਓ ਕਿ ਅੰਬਿਆ ਅਲੈਹਿਮ ਸਲਾਮ ਗੈਬ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਸਿਵਾਏ ਉਹਦੇ ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਉਹਨੂੰ ਦੱਸੇ ਅੱਗੇ ਉਹ ਇਬਾਰਤ ਹੈ ਕਿ ਹਨਫੀਆਂ ਨੇ ਖੋਲ੍ਹ ਕੇ ਲਿਖਿਆ ਕਿ ਜਿਹੜਾ ਕਹਿ ਰਸੂਲਾਂ ਨੂੰ ਇਲਮ ਗੈਬ ਹੈ ਉਹ ਕਾਫਰ ਉਹ ਅਗਲੀ ਫਿਰ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਉਹੀ ਹੈ ਮਗਰ ਪਹਿਲਾਂ ਇਹ ਆ ਕਿ ਨਬੀ ਗੈਬ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਸਿਵਾਏ ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੱਸੇ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਮਗਰ ਇੱਥੋਂ ਇੱਕ ਗੱਲ ਖਾ ਗਏ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਖਾ ਲਿਆ ਵਿੱਚੋਂ ਮੁੱਲਾ ਵੀ ਕਾਰੀ ਨੇ ਇਹ ਨਹੀਂ ਸੀ ਆਖਿਆ ਕਿ ਅੱਲਾਹ ਨੇ ਹੁਣ ਦੱਸ ਛੱਡਿਆ ਤਾਂ ਹੁਣ ਸਾਰਾ ਕੁਝ ਜਾਣ ਬੈਠੇ ਹੋ ਇਹ ਕਦੀ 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 ਅੱਲਾਹ ਜਿਹੜਾ ਦੱਸੇ ਲਫ਼ਜ਼ ਆ ਸੀ ਜੇ ਕੋਈ ਆਖਿਆ ਨਾ ਨਬੀ ਹਰ ਵਕਤ ਗੈਬ ਜਾਂਦਾ ਇਹ ਨਹੀਂ ਮੁੱਲਾ ਵੀ ਕਰ ਰਿਹਾ ਇਹੋ ਜਿਹੇ ਕੁਫਰ ਦਾ ਅਕੀਦਾ ਇਹ ਮੰਨੋ ਕਿ ਕਦੀ ਕਦੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਜਦੋਂ ਚਾਹੁੰਦਾ ਠੀਕ ਹੈ ਆਪਣੇ ਨਬੀਆਂ ਨੂੰ ਵੀ ਗੈਬ ਦੀਆਂ ਖਬਰਾਂ ਦੇ ਦਿੰਦਾ ਕਦੀ ਕਦੀ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਸੀ ਉਹ ਇਹਨਾਂ ਦੇ ਖਿਲਾਫ਼ ਸੀ ਇਹ ਆਉਂਦੇ ਹਰ ਵਕਤ ਜਾਣਦੇ ਹਰ ਸ਼ਹਿ ਜਾਣਦੇ ਉਹਨਾਂ ਨੇ ਆਖਿਆ ਹਜ਼ਾਨਨ ਕਦੀ ਕਦੀ ਜਦੋਂ ਅੱਲਾਹ ਦੀ ਮਰਜ਼ੀ ਹੁੰਦੀ ਦੱਸਦਾ ਵਰਨਾ ਦੂਜੇ ਵਕਤਾਂ ਹੀ ਨਬੀ ਆਪ ਆਉਂਦਾ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਹੈਗਾ ਕਹਿ ਮੈਂ ਹੁਣ ਸ਼ਰ ਉਲ ਫਿਕਰ ਅਕਬਰ 'ਚੋਂ ਪੜ੍ਹਾਂ ਫਿਰ ਜੇ ਅਸਲ ਕਿਤਾਬ ਹੈ ਉੱਥੇ ਮੁੱਲਾ ਅਲੀ ਕਾਰੀ ਰਹਿਮਤ ਉੱਲਾਹ ਲਿਖਦੇ ਆ ਕਿ ਨਬੀ ਕੋਈ ਗੈਬ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਸਿਵਾਏ ਸੁਮਾ ਆਲਮ ਇਹ ਸਮਝ 151 ਸਵਾ ਅਨ ਲੰਬਿਆ ਆਲਮ ਸਲਾਤ ਵਸਲਾਮ ਲੰਬ ਯਾ ਆਲਮ ਉਲ ਮਗੀ ਬਾਤ ਮਿਲਣਾ ਸ਼ਿਆਏ ਇਲਾ ਮਾ ਅੱਲਾ ਮਹਮੂਦ ਆਹਯਾਨਨ ਕਿ ਖੂਬ ਅੱਛੀ ਤਰ੍ਹਾਂ ਜਾਣ ਲਓ ਕਿ ਅੰਬੀਆ ਅਲੈਹਿਮ ਸਲਾਮ ਗੈਬ ਦੀਆਂ ਖਬਰਾਂ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਸਿਵਾਏ ਉਹਦੇ ਜੋ ਕਭੀ ਕਭੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਉਹਨੂੰ ਬਤਾਤਾ ਵਹੀ ਦੇ ਜ਼ਰੀਏ ਕਦੀ ਕਦੀ ਦੱਸੇ 100 ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਵਾਕਈ ਰਸੂਲਾਂ ਨੇ ਪਿਛਲੀਆਂ ਵੀ ਦੱਸੀਆਂ ਅਤੇ ਜੰਨਤ ਦੋਜ਼ਖ ਵੀ ਦੱਸਿਆ ਫਰਿਸ਼ਤੇ ਅੱਲਾਹ ਗਾਂ ਵੀ ਦੱਸਿਆ ਸਾਡਾ ਈਮਾਨ ਉਹ ਨਾ ਮੰਨੀਏ ਅਤੇ ਨਬੀ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਮੰਨਿਆ ਆਪ ਨੂੰ ਮਗਰ ਕਭੀ ਕਭੀ ਅੱਗੋਂ ਪਿੱਛੋਂ ਉਹ ਜਿਹੜਾ ਕੁਰਾਨ 'ਚੋਂ ਪੜਿਆ ਅੱਲਾਹ ਅਲਮ ਗੈਬ ਮੈਂ ਗੈਬ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਦੱਸੀ ਸ਼ਾਇਦ ਜਿਹੜੀ ਹੁਣ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕਈ ਮਸਲੇ ਦੱਸਦਾ ਮੇਰੇ ਕੋਲ ਸੁਣ ਕੇ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗਦਾ ਇਹ ਇਲਮੇ ਗੈਬ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹ ਦੱਸੀ ਗੱਲ ਹੈ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੱਸਦਾ ਕਦੀ ਕਦੀ ਆਪਣੇ ਆਪ ਇੱਕ ਰਾਈ ਦਾ ਵੀ ਇਲਮ ਗੈਬ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਉਹਨਾਂ ਵਾ ਜ਼ਕਰ ਅੱਲ ਹਨਫੀਅਤ ਤਸਰੀਮ ਬਿ ਤਕਫੀਰ ਬੇ ਇਤਕਾਦ ਅਨ ਨਬੀ ਸੱਲਲਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਯਾ ਅਲਮੁਲ ਗੈਬ ਅੱਗੇ ਉਹ ਹੀ ਹੈ ਕਿ ਹਨਫੀਆਂ ਨੇ ਖੋਲ੍ਹ ਕਰ ਲਿਖਾ ਹੈ ਕਿ ਐਸਾ ਸ਼ਖਸ ਜੋ ਯਕੀਦਾ ਰੱਖੇਗਾ ਕਿ ਹਜ਼ੂਰ ਗੈਬ ਜਾਣਦੇ ਹਰ ਵਕਤ ਲੇ ਮਾਰਜ਼ਾ ਤੇ ਕੌਲ ਇਜਾਲਾ ਕੁੱਲਾ ਯਾ ਅਲਮਨ ਫਿ ਸਮਾਵਾਤ ਅਲਰਜ਼ ਗੈਬ ਇਲਾਲਾ ਕਦਾ ਫਿਲ ਮੁਸਾਇਰਾ ਹਵਾਲਾ ਦਿੱਤਾ ਮੁਸਾਇਰਾ ਇਮਾਮ ਇਬਨ ਰਹਿਮਾਨ ਦੀ ਕਿ ਸਾਡੀ ਅਕੀਦਿਆਂ ਦੀ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਲਿਖਿਆ ਕਿ ਜਿਹੜਾ ਆਖੇ ਨਾ ਹਰ ਵਕਤ ਹਰ ਸ਼ਾਇਦ ਜਾਣਦੇ ਆ ਇਹ ਫਿਰ ਖੁਦਾ ਬਣਾਤਾ ਇਹ ਸਹੀ ਹੱਦ ਤੋਂ ਪਰੇ ਹੋ ਗਿਆ ਇਹ ਕਹੋ ਕਿ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਵਹੀ ਦੇ ਜ਼ਰੀਏ ਜਦੋਂ ਆਪਣੇ ਨਬੀ ਨੂੰ ਚਾਹੇ ਤੁਸੀਂ ਇਹਨੂੰ ਅਸਮਾਨ ਦੀ ਜਿਹੜੀ ਮਰਜ਼ੀ ਖਬਰ ਦੇ ਔਰ ਸਾਜੀ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਨੇ ਬੜੇ ਪਿਆਰੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਹੱਲ ਕੀਤਾ ਕੁਰਾਨ ਦਾ ਹਵਾਲਾ ਦੇ ਕੇ ਤੁਹਾਡੇ 'ਚੋਂ ਸਾਰੇ ਜਾਣਦੇ ਵੀ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਵਿਛੜ ਗਿਆ ਅਤੇ ਹਜ਼ਰਤ ਯਾਕੂਬ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਰੋਂਦੇ ਰਹੇ ਵਬਿਯਤ ਹਸਨ ਗਮ ਨਾ ਅੱਖਾਂ ਵੀ ਸਫੈਦ ਹੋ ਗਈਆਂ ਵਾਹ ਵਾਹ ਕਦੀਮ ਅੱਲਾਹ ਦਾ ਹਰ ਵੇ ਗਮ ਨਾਲ ਭਰਿਆ ਰਹੀਆਂ ਇੱਕ ਪਾਸੇ ਇਹ ਹਾਲ ਪੁੱਤਾਂ ਨੂੰ ਆਉਂਦਾ ਲੱਭੋ ਉਹਨੂੰ ਇੱਕ ਪਾਸੇ ਉੱਥੋਂ ਕੁਰਤਾ ਚੱਲਦਾ ਅਜੇ ਮਿਸਰੋਂ ਬੇਟਿਆਂ ਨੂੰ ਦਿੱਤਾ ਜਾਂ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਲੈ ਜਾਓ ਅੱਬਾ ਜੀ ਦੀ ਜਾਤ ਅੱਖਾਂ 'ਤੇ ਪਾਓ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਦੱਸਿਆ ਵੀ ਜੀਂਦਾ ਉਸੇ ਵੀ ਅੱਖਾਂ ਖੁੱਲ੍ਹ ਜਾਣੀ ਬਾਕੀ ਉਹ ਕੁਰਤਾ ਲੈ ਕੇ ਚੱਲੇ ਅਤੇ ਯਾਕੂਬ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਬੈਠੇ ਸੀ ਆਪਣੇ ਕੁੰਬੇ 'ਚ ਫਰਮਾਇਆ ਮੈਨੂੰ ਯੂਸਫ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਆਉਂਦੀ ਹੈ ਤੁਸੀਂ ਤਾਂ ਕਹਿਣਾ ਵਿਚਾਰਾ ਦਵਾ ਖਰਾਬ ਹੋਇਆ ਮਗਰ ਆਉਂਦੀ ਹੈ ਕੁਰਤਾ ਆ ਗਿਆ ਜਦੋਂ ਅੱਖਾਂ 'ਤੇ ਪਾਇਆ ਠੀਕ ਵੇਖੋ ਦੋ ਮੰਜ਼ਰ ਜਦੋਂ ਅੱਲਾਹ ਚਾਹਿਆ ਆਪਣੇ ਨਬੀ ਦੀ ਸ਼ਾਨ ਵਧਾਈ ਵੀ ਮਿਸਰੋਂ ਕੁਰਤੇ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਆਈ ਸਿੱਧੇ ਰਿਹਾ ਕਰੋ ਕਿ ਅੱਲਾਹ ਜਦੋਂ ਚਾਹੁੰਦਾ ਉਦੋਂ ਗੈਬ ਵੀ ਖਬਰ ਦਿੰਦਾ ਜਦੋਂ ਨਹੀਂ ਇੰਨੇ ਸਾਰ ਹੁੰਦੇ ਹੀ ਹੋ ਗਏ ਸੀ ਤਾਂ ਸਾਜੀ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ ਫਰਮਾਉਂਦੇ
ਕਿਸੇ ਨੇ ਕਿਨਾਨ ਦੇ ਬੁੱਢੇ ਤੋਂ ਯਾਕੂਬ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਤੋਂ ਪੁੱਛਿਆ ਕਿ ਅਜੀਬ ਤਮਾਸ਼ਾ ਜੇ ਮਿਸਰ ਬੂਹੇ ਪੈਰਾਂ ਹਨ ਸ਼ਮੀਦ ਮਿਸਰੋਂ ਖੁਸ਼ਬੂ ਸੁੰਘ ਲਈ ਨਾ ਤੂੰ ਕਿਰਾ ਦਰ ਚਾਹੇ ਕਿਨਾਨ ਨਸ਼ਾ ਦੀ ਕਿਨਾਨ ਦੇ ਖੂਹ 'ਚ ਥੋੜ੍ਹੇ ਚਿਰ ਤੋਂ ਮੀਲ ਦੂਰ ਸਿੱਟਾ ਪੜਾ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਲੱਭਾ ਹੈਂ ਕੂਏ 'ਚ ਨਹੀਂ ਵੇਖ ਸਕਿਆ ਤੂੰ ਮਿਸਰੋਂ ਖੁਸ਼ਬੂ ਸੁੰਘਦਾ ਇਹ ਮਸਲੇ ਦਾ ਹੱਲ ਹੈ ਜਿਹੜਾ ਨੇਕਰੋ ਕਰਦੇ ਬਗੁਫ ਅਹਵਾਲ ਮਾਂ ਬਰਕੇ ਦਹਾਨਤ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਸਾਡਾ ਪੈਗੰਬਰਾਂ ਦਾ ਮਾਮਲਾ ਅੰਧੇਰੇ 'ਚ ਚਮਕਣ ਵਾਲੀ ਬਿਜਲੀ ਚਰਾ ਜਿਵੇਂ ਕੁੱਪ ਹਨੇਰਾ ਹੋਵੇ ਬਿਜਲੀ ਚਮਕ ਜਾਏ ਉਸ ਵਿੱਚ ਦਿਸ ਪੈਂਦੀ ਜਦੋਂ ਉਹ ਗੁੰਮ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਕੁਛ ਵੀ ਨਹੀਂ ਦਿਸਦਾ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਇਹ ਤੁਸੀਂ ਆਖੋ ਨਾ ਹਰ ਵੇਲੇ ਅਸੀਂ ਜਾਣਦੇ ਝੂਠੀ ਗੱਲ ਹੈ ਇਹ ਸਾਡੇ ਵਸਤੂ ਦਾ ਮੈਂ ਉਹਦਾ ਪੁੱਤ ਨੂੰ ਲੈ ਆਉਂਦਾ ਬਗੁਫਤ ਹਵਾਲ ਮਾਂ ਬਰਕੇ ਜਹਾਨਸ ਦਮੇ ਪੈਦਾ ਉਹਦੀ ਗਿਰਦਮ ਨਿਆ ਕਦੀ ਚਮਕ ਜਾਂਦੀ ਹੈ ਦੂਰ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਵਿਖਾ ਦਿੰਦਾ ਇਹ ਨਾ ਮੰਨੀਏ ਨਬੀ ਕਹਿੰਦਾ ਮੰਨਣਾ ਫਿਰ ਅਤੇ ਕਦੀ ਨੇੜੇ ਦਾ ਵੀ ਨਹੀਂ ਪਤਾ ਰੱਖਦਾ ਤਾਕਿ ਅੱਲਾ ਵਿਖਾਉਂਦਾ ਬੰਦੇ ਹੀ ਹੈ ਗਹਿ ਬਰਤਾਰ ਮੈਂ ਆਲਾ ਨਸ਼ੀਨ ਹੈ ਕਦੀ ਅਸੀਂ ਬੜੇ ਉੱਚੇ ਮਨਾਰ 'ਤੇ ਖੜ੍ਹੇ ਹੁੰਦੇ ਨਬੀ ਬੁਲੰਦੀਆਂ 'ਤੇ ਲੈ ਜਾਂਦਾ ਸਾਨੂੰ ਖੁਦਾ ਗਹਿ ਬਰਪੁਸ਼ 'ਤੇ ਪਾਏ ਖੁਦਰਾਂ ਦੀਆਂ ਕਦੀ ਆਪਣੇ ਪੈਰ ਦੇ ਥੱਲੇ ਦਾ ਵੀ ਨਹੀਂ ਪਤਾ ਲੱਗਦਾ ਇਸੇ ਨਹੀਂ ਆਉਣਾ ਜਿਹੜਾ ਕੁਰਾਨ ਦਰਮਿਆਨ 'ਚ ਲਿਆਉਂਦਾ ਕਿ ਜੇ ਆਖੋ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੱਸਦਾ ਹੀ ਕੁਛ ਨਹੀਂ ਫਿਰ ਵੀ ਕਾਫਰ ਫਿਰ ਤੁਸੀਂ ਨਬੀ ਨਾ ਮੰਨਿਆ ਜੇ ਆਖੋ ਹਰ ਵੇਲੇ ਜਾਣਦਾ ਤਾਂ ਖੁਦਾ ਬਣਾ ਦਿੱਤਾ ਵੇ ਇਹ ਵੀ ਨਾ ਕੰਮ ਕਰੋ ਮੰਨੋ ਕਿ ਜਦੋਂ ਅੱਲਾ ਚਾਹੁੰਦਾ ਭਾਵੇਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜ਼ਮੀਨ ਦੀ ਖਬਰ ਦੇਵੇ ਭਾਵੇਂ ਅਸਮਾਨਾਂ ਦੀ ਦੇ ਨਾ ਚਾਹੇ ਤਾਂ ਪੈਰ ਦੇ ਥੱਲੇ ਦਾ ਵੀ ਨਹੀਂ ਪਤਾ ਲੱਗਦਾ ਲਾ ਹਦੀਸੇ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰ ਆਉਂਦਾ ਜਦੋਂ ਰਸੂਲ ਕਰੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਾਈ ਨਾਲੇ ਮਸਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸਾਹਿਬ ਦੱਸ ਹੁੰਦਾ ਜੀ ਨਾ ਭੁੱਲ ਜਾਵੇ ਕਿੱਦਾਂ ਕਰਨੀ ਫਿਰ ਇਹ ਵੀ ਸ਼ੁਕਰਿਆ ਕਰ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਭੁੱਲੇ ਅੱਲਾ ਨੇ ਬਸ਼ਰਾਂ 'ਚੋਂ ਪੈਦਾ ਕੀਤਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਾਉਂਦਾ ਭੁੱਲ ਗਿਆ ਇੱਕ ਵਾਰੀ ਨਹੀਂ ਕਈ ਵਾਰੀ ਔਰ ਦੀਨ ਮੁਕੰਮਲ ਹੋਇਆ ਕਿ ਉਮਤ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਬੈਜਦਾ ਸਜਦਾ ਸਾਹਿਬ ਕਰਨਾ ਪੜ੍ਹਨਾ ਕਿੱਥੋਂ ਸਿੱਖਣਾ ਉਹ ਫਿਰ ਸ਼ੀਆ ਦਾ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸੂਗਾ ਕਿਤਾਬਾਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਪੜ੍ਹੀਆਂ ਮਗਰ ਫਿਰ ਗਿਆ ਕਿ ਅਸੀਂ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਬੇਸ਼ੱਕ ਹਦੀਸਾਂ ਸਹੀ ਆ ਤੋਬਾ ਤੋਬਾ ਨਬੀ ਨਹੀਂ ਭੁੱਲ ਸਕਦਾ ਯਾਨੀ ਮਤਲਬ ਦਾ ਦੀਨ ਬਣਾਉਣਾ ਆਪਣਾ ਕਿਤਾਬਾਂ ਨੂੰ ਜਵਾਬ ਦੇ ਦੇਣਾ ਜੋ ਤੁਹਾਡੀਆਂ ਆਪਣੀਆਂ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਆ ਸਹੀ ਹਦੀਸਾਂ ਹੈ ਸੁਣੀਆਂ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਭੁੱਲੇ ਆ ਤੁਸੀਂ ਕੋਲੋਂ ਹੀ ਗੱਲ ਬਣਾ ਲਈ ਵੀ ਨਹੀਂ ਸਾਡਾ ਨਹੀਂ ਦਿਲ ਮੰਨਦਾ ਜਿਵੇਂ ਜੁੰਮੇ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਵੀ ਇੱਕ ਸਾਥੀ ਆ ਨਹੀਂ ਨਹੀਂ ਦਿਲ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਹਦੀਸਾਂ ਇਹ ਦਿਲ ਨਾ ਮੰਨਣਾ ਵੀ ਸਮਝੋ ਗੁਮਰਾਹੀ ਦੀ ਇੱਕ ਬੁਨਿਆਦ ਹੈ ਕੋਲੋਂ ਹੀ ਬਣਾ ਲੈਣੀ ਗੱਲ ਮੇਰਾ ਜੀ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦਾ ਇਹ ਕਿਤਾਬ ਨਾਲ ਗੱਲ ਕਰ ਕੋਈ ਖਾਮੀ ਕਰ ਉਹਦੇ ਇਹ ਬਾਬੂ ਸਾਹਿਬ ਹੈ ਅਬੂ ਫਰਮਾਉਂਦੇ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮਸੂਦ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਹੁ ਅੰਨਾ ਰਸੂਲਲਾ ਸੱਲ ਸੱਲ ਜ਼ੁਹਰਾ ਖਮਸ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਜ਼ੁਹਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਅਤੇ ਪੰਜ ਰਕਤਾਂ ਪੜ੍ਹਾ ਤੀਆਂ ਚਾਰ ਦੀ ਬਜਾਇ ਫਕੀਰ ਅਲੋ ਅਜ਼ੀਜ਼ਾ ਫਿਸਲਾ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਾਅਦ ਲੋਕਾਂ ਨੇ ਆਖਿਆ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਨਮਾਜ਼ 'ਚ ਕੁਛ ਵਾਧਾ ਹੋ ਗਿਆ ਕੋਈ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਰਕਤਾਂ ਵਧਾ ਤੀਆਂ ਫਕਾਲਾ ਮਾਜ਼ਾ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਹੁਣ ਇਹ ਕੀ ਗੱਲ ਹੋਈ ਕਾਲੂ ਸੱਲਾ ਤਾਂ ਖਮ ਥਾ ਲੋਕਾਂ ਨੇ ਆਖਿਆ ਯਾਰ ਰਸੂਲਾ ਚਵਾਂ ਦੀ ਬਜਾਏ ਪੰਜ ਰਕਤਾਂ ਤੁਸੀਂ ਜ਼ੋਰ ਨਹੀਂ ਬਣਾਈ ਪਸਾ ਜ਼ਿਆਦਾ ਸਹੀ ਦੱਸਿਆ ਨੇ ਬਾਦ ਅੱਲਾਹ ਸੱਲਾ ਇਹ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਹਜ਼ੂਰ ਮੂੰਹ ਕਾਬੇ ਨੂੰ ਕੀਤਾ ਲੋਕਾਂ ਵੀ ਉੱਦਾਂ ਹੀ ਕੀਤੇ ਆਪ ਨੇ ਸਲਾਮ ਫੇਰਿਆ ਅਤੇ ਦੋ ਸਜਦੇ ਜਿਹੜੇ ਸੀ ਨਾ ਸਜਦੇ ਦੋ ਕਰ ਲੈ ਸਲਾਮ ਤੋਂ ਬਾਅਦ ਔਰ ਨਾਲ ਕੀ ਕਿਹਾ ਦੇਖੋ ਦੀਨ ਨੂੰ ਉਹਦਾ ਮੰਨੋ ਜਿਵੇਂ ਖੁਦਾ ਨੇ ਦੱਸਿਆ ਫਿਰ ਹਰ ਸ਼ਾਇ ਆਪਣੇ ਥਾਂ 'ਤੇ ਐਂ ਬਹਿ ਜਾਂਦੀ ਹੈ ਨਹੀਂ ਤਾਂ ਕਦੀ ਐਂ ਨੂੰ ਜਾਓਗੇ ਕਦੀ ਐਨ ਵਾਜ਼ੇ ਫਰਮਾਇਆ ਆਪ ਨੇ ਇੰਨਾ ਮਾਰਨਾ ਬਸ਼ਰ ਨਿਸਰੁਕ ਮੈਂ ਵੀ ਤੁਹਾਡੀ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਇਨਸਾਨ ਹਾਂ ਇਹ ਨਾ ਆਖਿਆ ਵੀ ਤੋਬਾ ਮੈਂ ਨਬੀ ਹੁੰਦਿਆਂ ਭੁੱਲ ਸਕਦਾ ਨਾ ਮੰਨੇ ਸਜਦਾ ਸਾਹਿਬ ਕੀਤਾ ਔਰ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਬਸ਼ਰ ਅਨਸਾ ਕਮਾ ਤਮਸਾਨ ਜਿੱਦਾਂ ਤੁਸੀਂ ਭੁੱਲ ਜਾਂਦੇ ਜੇ ਇੱਦਾਂ ਹੀ ਮੈਂ ਭੁੱਲ ਜਾਂਦਾ ਫਾਇਦਾ ਨਸੀਹਤ ਹੋ ਫਜ਼ਕੇ ਰੂਣੀ ਜਦੋਂ ਮੈਂ ਭੁੱਲ ਜਾਇਆ ਕਰਾਂ ਤਾਂ ਡਰਿਆ ਨਾ ਕਰੋ ਪਿੱਛੋਂ ਮੈਨੂੰ ਯਾਦ ਕਰਾ ਦਿਆ ਕਰੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜੇ ਕੁਛ ਕਹਿ ਦਿਆ ਕਰੋ ਵੈਦਾ ਸ਼ੱਕਾ ਹਦਕੂੰ ਵੀ ਸਲਾਹ ਦੇਈ ਫਲ ਹਰ ਸਵਾਬ ਔਰ ਮਸਲਾ ਦੱਸਿਆ ਵੀ ਜਦੋਂ ਕਿਸੇ ਨੂੰ ਆਪਣੀ ਨਮਾਜ਼ 'ਚ ਸ਼ੱਕ ਹੋ ਜਾਏ ਵੀ ਕਿੰਨੀਆਂ ਰਕਤਾਂ ਹੋਈਆਂ ਕਈ ਫਿਰ ਉਹ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਆਪਣੇ ਦਿਮਾਗ ਨਾਲ ਸੋਚਣ ਦੀ ਕੁਛ ਯਾਦ ਕਰੇ ਵੀ ਅੱਗੇ ਆ ਸੁਰ ਗਵੇੜ ਲਾਵੇ ਫਲ ਜੁੱਤੇ ਮਾਲ ਹੈ ਜੋ ਫਿਰ ਉਹਦੇ ਜ਼ਿਹਨ 'ਚ ਆਵੇ ਵੀ ਇੰਨੀਆਂ ਪੜੀਆਂ ਬਾਕੀ ਪੂਰੀਆਂ ਕਰੇ ਸੁਮਲ ਯੁਸਮਲਿਮ ਫਿਰ ਸਲਾਮ ਫੇਰੇ ਸੁਮਾ ਯਸੁਲ ਸਜਦਾ ਕਰ ਫਿਰ ਦੋ ਸਜਦੇ ਕਰ ਮੁਤਫਕ ਬੁਖਾਰੀ ਔਰ ਮੁਸਲਿਮ ਦੋਵਾਂ ਦੀ ਰਿਵਾਇਤ ਇੱਕ ਤੇ ਹੋ ਗਿਆ ਪੰਜ ਪੜਾਤੀ ਅੱਗੇ ਸੱਲਾ ਬਿਨਾ ਰਸੂਲ ਸਲ ਮਿਹਦਾ ਸਲਾਹ ਤਜਲ ਇਸ਼ਾਈ ਅਸ਼ੀਦ ਕਾਰ ਬਨ ਸਲੀਨ ਕਰ ਸਮਾ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਵਲਾ ਕਿ ਨਸੀ ਤੁਹਾਨਾ ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਸਲੀਨ ਆਉਂਦੇ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਨੇ ਸੁਣਾਇਆ ਕਿ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਸਾਡੇ ਨਾਲ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਦੋਵਾਂ ਨਮਾਜ਼ਾਂ 'ਚ ਇੱਕ ਸੀ ਜਿਹੜਾ ਸੂਰਜ ਢਲਣ ਤੋਂ ਲੈ ਕੇ ਮਗਰਬ ਤੱਕ ਦੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਦੋ ਜ਼ੋਰ ਅਸਲ ਇਹਨਾਂ 'ਚ ਇੱਕ ਨਮਾਜ਼ ਸੀ ਉਸ ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਸਲੀਨ ਦਾ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਦੇ ਨਾਂ ਲਿਆ ਸੀ ਜੋ ਜ਼ੋਰ ਸੀ ਕਸਰ ਦੀ ਮਗਰ ਮੈਨੂੰ ਯਾਦ ਨਹੀਂ ਰਿਹਾ ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ 'ਚ ਇੱਕ ਨਮਾਜ਼ ਸੀ ਕਿੱਡੀ ਇਮਾਨਦਾਰੀ ਕਾਲ ਫਸੱਲਾ ਬਿਨਾ ਰਕਤੈਨ ਦੋ ਰਕਤਾਂ ਆਪਨੇ ਪੜ੍ਹਾਈਆਂ ਸੁਮਾ ਸਲਾਮ ਸਲਾਮ ਫੇਰਤਾ
ਦੋ ਰਹਿੰਦੀਆਂ ਸਜੇ ਫਕਾਮ ਐਲਾ ਖਾਸ਼ਾ ਬਤਨ ਮਾਰੂਦਾ ਦਿਨ ਫਿਰ ਬਸ ਸ਼ੁਕਰ ਕਰੋ ਕਿ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਰੱਬ ਨੇ ਰਸੂਲ ਭੇਜਿਆ ਅਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਰਸਤੇ ਸਿਖਾਏ ਅਤੇ ਸਾਨੂੰ ਦੱਸ ਗਿਆ, ਵਰਨਾ ਅਸੀਂ ਭੁੱਲਦੇ ਫਿਰ ਕਿੱਧਰ ਜਾਂਦੇ, ਫਿਰ ਗੰਗਾ ਜਾਂਦੇ ਹਿੰਦੂਆਂ ਨੂੰ ਪੁੱਛਣ ਵੀ ਹੁਣ ਕਿਵੇਂ ਕਰੀਏ ਨਮਾਜ਼ ਦਾ। ਸ਼ੁਕਰ ਕਰੋ ਅੱਲਾਹ ਦੇ ਨਮੂਨਾ ਬਣੇ। ਆਪ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਾ ਕੇ ਇੱਕ ਲੱਕੜੀ ਗੱਡੀ ਸੀ ਮਸਜਿਦ ਉਹਦੇ ਵੱਲ ਚਲੇ ਗਏ, ਫਤਿਹ ਕਰ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਆਪ ਨੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹੱਥ ਲਾ ਕੇ ਸਹਾਰਾ ਲੈ ਲਿਆ। ਕਰਨ ਉਸਬਾਨ ਵਾਹਵਾ ਜਦਾ ਜਿਮਨਾਲ ਯੁਸਰਾ ਸੱਜਾ ਹੱਥ ਖੱਬੇ 'ਤੇ ਰੱਖਿਆ ਵਾ, ਸ਼ਬਾ ਕਬੈਨਾ ਸਾਹਿਬ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹੱਥ ਉਂਗਲੀਆਂ ਵੀ ਪਾ ਲਈਆਂ। ਵਾਹਵਾ ਦਾ ਖੱਦਾ ਰਹਿਮਨ ਵਾਲਾ ਦਾ ਹਰ ਇੱਕ ਕੱਫਲ ਯੁਸਰਾ, ਉਸ ਲੱਕੜੀ 'ਤੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਖੱਬੇ ਆਦਿ ਥੈਲੀ ਜਿਹੜੀ ਸੀ ਉਹ 'ਤੇ ਸੱਜਾ ਹੱਥ ਰੱਖ ਲਿਆ। ਵਖਾਰਾ ਸਰਾਂ ਨੂੰ ਕੌਮ ਮੈਨਾ ਬਾਬਲ ਬਸ ਕਾਲੇ ਕਾਲੇ ਬੰਦੇ ਜਿਹੜੇ ਸੀ ਉਹ ਮਸਜਿਦ ਦੇ ਦਰਵਾਜ਼ਿਆਂ 'ਚੋਂ ਨਿਕਲ ਵੀ ਗਏ ਅਤੇ ਨਮਾਜ਼ ਹੋ ਗਈ ਆ ਰਸੂਲਾ ਭਾਵੇਂ ਹੁਕਮ ਆਉਂਦੇ ਨਹੀਂ ਦੇਖਣੀ ਉਹ ਦੋ ਹੀ ਹੋਣ ਚਲੇ ਗਏ। ਪਕਾਲੂ ਕੁਸਰਤ ਸਲਾਤ, ਤਾਂ ਲੋਕਾਂ ਨੇ ਆਖਿਆ ਨਮਾਜ਼ ਛੋਟੀ ਹੋ ਗਈ। ਫਿਰ ਕੌਮ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਨੂੰ ਮਾਫ ਹਾ ਬਾਯੂ ਕਰ ਲੇ ਮਾਹ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਜੈਸੇ ਵੀ ਚੋਟੀ ਦੇ ਬੰਦੇ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਸੀ ਮਗਰ ਕਿਸੇ ਨੇ ਆਪਦੇ ਰੋਹ ਪਾਰੋਂ ਬੋਲਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੇ ਨਵੇਂ ਨਵੇਂ ਹੁਕਮ ਆਉਂਦੇ ਖਨੀ ਦੋ ਦਾ ਹੀ ਹੁਕਮ ਹੋ ਗਿਆ ਕਿ ਦੋ ਹੀ ਰੱਖਣਾ ਪਰੋ ਨਹੀਂ ਬੋਲਿਆ ਕੋਈ। ਤਾਂ ਫਿਰ ਕੌਮ ਮੇਰਾ ਜੁਲਮ ਸੀ ਜਿਹਦਾ ਤੂਰ, ਉਸ ਵੇਲੇ ਮੁਸਲਮਾਨਾਂ 'ਚ ਇੱਕ ਆਦਮੀ ਸੀ ਜਿਹਦੇ ਹੱਥ ਲੰਮੇ ਸੀ, ਯੁਕਾਲ ਜ਼ੁਲਜ਼ੈਨ, ਉਹਨੂੰ ਜ਼ੁਲਜ਼ੈਨ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਸੀ। ਪਕਾਲ ਯਾ ਰਸੂਲਾ ਆ ਨਸੀਤਾ ਅਮ ਕੁਸਰਤ ਸਲਾਤ, ਉਹਨੇ ਦਲੇਰੀ ਕਰਕੇ ਆਖਿਆ ਕਿ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਤੁਸੀਂ ਭੁੱਲ ਗਏ ਜੇ ਜਾਂ ਨਮਾਜ਼ ਹੀ ਖੁਦਾ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਛੋਟੀ ਹੋ ਗਈ। ਪਕਾਲ ਲਮ ਅਨਸਾ ਲਮ ਤੁਕਸਰ, ਆਪਨੇ ਆਪਣੇ ਖਿਆਲ ਦੇ ਮੁਤਾਬਕ ਆਖਿਆ ਨਾ ਮੈਂ ਭੁੱਲਾਂ ਨਾ ਨਮਾਜ਼ ਛੋਟੀ ਹੋਈ, ਆਪਨੇ ਆਪਣੇ ਇਰਾਦੇ 'ਚ ਪੂਰੀ ਪੜੀ ਗਈ। ਹੁਣ ਜੋ ਮਰਜ਼ੀ ਕਹਿੰਦੀ ਕਰਦਾ ਫਿਰੇ, ਦੀਨ ਉਹ ਮੰਨੋ ਜਿਹੜਾ ਪੁਰਾਨ ਹਦੀਸ 'ਚ ਹਜ਼ੂਰ ਨੇ ਆਖਿਆ ਨਾ ਮੈਂ ਭੁੱਲਾਂ ਨਾ ਛੋਟੇ, ਹਾਲਾਂਕਿ ਭੁੱਲੇ ਸੀ। ਫਕਾਰ ਆਇਆ ਉਸ ਆਪਣੇ ਫਕਾਰ ਆ ਕੁਮਾ ਇਕੂਲ ਜ਼ੁਲਜ਼ੈਨ, ਲੋਕਾਂ ਨੂੰ ਫਿਰ ਪੁੱਛਿਆ ਵੀ ਜਿੱਦਾਂ ਇਹ ਆਂਦਾ ਜ਼ੁਲਜ਼ੈਨ ਹੱਥਾਂ ਵਾਲਾ ਇੱਦਾਂ ਹੀ ਆ ਗੱਲ ਕਿ ਨਮਾਜ਼ ਛੋਟੀ ਪੜੀ ਗਈ ਹੈ? ਫਕਾਰੂ ਨਾਮ, ਲੋਕਾਂ ਨੇ ਆਖਿਆ ਹਾਂ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਫਸਲ ਕਦ ਨਮਾ ਫਸਲਾ ਮਾਤਾ ਰੱਖਾ ਸਮਾ ਸਲਮਾ ਸਮਾ ਕੱਬਰਾ ਵਸਲਾ ਮਿਸਲਾ ਸਜੂਦ ਅਸਲ, ਆਪ ਨੇ ਫਿਰ ਜਿਹੜੀ ਨਮਾਜ਼ ਰਹਿ ਗਈ ਸੀ ਪੜ੍ਹੀ। ਇੰਨੀਆਂ ਗੱਲਾਂ ਬਾਤਾਂ ਦੇ ਬਾਵਜੂਦ ਫਿਰ ਕਾਬੇ ਨੂੰ ਸਿੱਧੇ ਹੋਏ, ਲੋਕ ਵੀ ਹੋਏ, ਫਿਰ ਸਲਾਮ ਫੇਰਿਆ, ਫਿਰ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਿਹਾ, ਸਜਦਾ ਕੀਤਾ ਬੜਾ ਲੰਮਾ, ਸੁਮ ਰਫਾ ਰਾਸ ਕੱਬਰਾ, ਫਿਰ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਿਹਾ ਕਿ ਸਿਰ ਉਠਾਇਆ, ਸੁਮ ਕੱਬਰਾ ਵਸਜਦਾ, ਫਿਰ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਿਹਾ ਕਿ ਸਜਦਾ ਕੀਤਾ, ਮਿਸਲਾ ਸਜਦਾ ਸੁਮ ਰਫਾ ਰਾਸ ਕੱਬਰਾ ਫਜ਼ਵਾ ਸਾਧੂ ਸੁਮ ਸਲਮਾ ਫੈਕੂਲ ਨੁੱਬੇ ਤੁਹਾਨਾ ਮੇਰਾ। ਅੱਛਾ ਇਸ ਵਾਰੀ ਵੀ ਹਜ਼ੂਰ ਨੇ ਸਜਦਾ ਸਾਹਿਬ ਕੀਤਾ। ਇਸ ਵਾਰ ਇੱਕ ਵਾਰੀ ਅਨ ਨਬੀ ਸਲਮ ਸੱਲਾ ਬਿਹਮ ਜ਼ੋਰ ਜ਼ੋਰ ਪੜੀ ਫਕਾਮ ਫਿਰ ਰਕਾ ਤੈਨ ਉਹ ਯਾਦ ਨਾਮ ਯਾਦ ਲੈ, ਦੋ ਰਕਤਾਂ 'ਤੇ ਬਹਿਣਾ ਸੀ ਅੱਤਾ ਯਾਦ ਨਹੀਂ ਬੈਠੇ, ਉੱਠ ਗਏ ਵਿਚਕਾਰ ਦੇ ਅੱਤਾ ਯਾਦ ਤੋਂ ਭੁੱਲ ਗਏ। ਫਕਾਮ ਨਾਸ ਮਾਓ, ਲੋਕ ਵੀ ਫਿਰ ਨਾਲ ਹੀ ਉੱਠ ਖੜੇ ਹੋਏ। ਅੱਤਾ ਤੱਕ ਸਲਾਦ ਬੰਤਰ ਨਾਸ ਤਸਲੀਮਾ, ਜਦੋਂ ਨਮਾਜ਼ ਪੂਰੀ ਹੋ ਗਈ ਤਾਂ ਲੋਕ ਅਡੀਕਣ ਵੀ ਹਜ਼ੂਰ ਸਲਾਮ ਫੇਰਨ, ਕੱਬਰ ਆਵਾ ਉਜਾਲ ਸਨ। ਫਿਰ ਆਪ ਨੂੰ ਯਾਦ ਆ ਗਿਆ ਨਾ ਮੈਂ ਵਿਚਕਾਰ ਲਾਤਾ ਯਾਦ ਭੁੱਲ ਗਿਆ, ਫਿਰ ਆਪਨੇ ਬੈਠਿਆਂ ਬੈਠਿਆਂ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਿਹਾ, ਸਾਜਾ ਦਾ ਸਜਦਾ ਤੈਨ ਕਬਲਾ ਹੀ ਸਲਿਮਾ, ਸਲਾਮ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਦੋ ਸਜਦੇ ਕੀਤੇ, ਸੁਮਾ ਸਲਾਮ ਫਿਰ ਸਲਾਮ ਫਿਰ, ਦੋਵੇਂ ਤਰੀਕੇ ਆ ਗਏ ਕਿ ਐਂਡ 'ਤੇ ਜਾ ਕੇ ਕਰਨਾ ਸਜਦਾ ਸਾਹਿਬ, ਇਹ ਵਿੱਚੇ ਜਿਹੜਾ ਅਬਦੁਲ ਰਸੂਲ ਉਹਦੇ ਕਰਦੇ ਨਾ ਸਾਡੇ ਸਾਡੇ ਹੰਸੀ ਬਰਾਬਰੇ ਲਈ ਜੁਮ ਕੋਈ ਦਲੀਲ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਕੋਲ, ਸਾਰਾ ਜ਼ੋਰ ਲਾਟ ਵੀ ਵਿੱਚੇ ਨਮਾਜ਼ 'ਤੇ ਤੁਸੀਂ ਗੜਬੜ ਸ਼ੁਰੂ ਕਰਤੀ, ਵੀ ਜਿਹੜੀ ਭੁੱਲ ਹੋ ਗਈ ਸੀ ਉਹ ਹੋ ਗਈ ਸੀ, ਹੁਣ ਫਿਰ ਨਮਾਜ਼ ਨੂੰ ਅਖੀਰ 'ਤੇ ਖੜੋ ਨਾ, ਸਲਾਮ 'ਤੇ ਖੜੋ, ਦਰੂਦ ਸ਼ਰੀਫ ਪੜ੍ਹੋ, ਦੁਆਵਾਂ ਪੜ੍ਹੋ, ਮੁਕਾਲੋ ਨਮਾਜ਼। ਹੁਣ ਦੋਵੇਂ ਆਪਸ਼ਨ ਮੌਜੂਦ ਹੈ ਕਿ ਕਿਧਰੇ ਵੀ ਨਾ ਸਲਾਮ ਫੇਰੋ, ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਹੋ ਸਜਦੇ ਨੂੰ ਚਲੇ ਜਾਓ, ਦੋ ਸਜਦੇ ਕਰਕੇ ਉੱਠ ਕੇ ਬਹਿ ਕੇ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਰਹਿਮਤੁਲ੍ਲਾਹ, ਉਹ ਸਲਾਮ ਨਮਾਜ਼ ਦਾ ਵੀ ਹੋ ਗਿਆ ਸਜਦਾ ਸਾਹਿਬ ਦਾ ਵੀ ਹੋ ਗਿਆ, ਜਾਂ ਸਲਾਮ ਫੇਰ ਦਿਓ ਫਿਰ ਦੋ ਸਜਦੇ ਕਰਕੇ ਦੁਬਾਰਾ ਸਲਾਮ ਫੇਰ ਦਿਓ। ਇਹ ਦੋ ਤਰੀਕੇ ਸੁਨਤ ਹੈ, ਦੋਵਾਂ 'ਤੇ ਅਮਲ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ, ਇੱਕ 'ਤੇ ਨਾ ਕੋਈ ਜਮਿਆ ਰਿਹਾ ਜਿਹੜਾ, ਇੱਕ 'ਤੇ ਉਹਨੇ ਅੱਧੀ ਸੁਨਤ ਰਹੀ ਹੈ, ਕਦੀ ਸਲਾਮ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਕਦੀ ਸਲਾਮ ਬਾਅਦ, ਇਹ ਹਜ਼ੂਰ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦਾ ਤਰੀਕਾ। ਅੱਛਾ ਅੱਗੇ ਫਰਮਾਇਆ ਇਹਦਾ ਕਾਮਲੇ ਇਮਾਮ ਫਿਰ ਰੱਖਾ ਧਿਆਨ, ਇਹ ਵੀ ਮਸਲਾ ਸਮਝਾ ਕੇ ਬੜਾ ਸੋਹਣਾ ਕਿ ਜੇ ਇਮਾਮ ਉਠਕੜਾ ਹੋਇਆ ਫੈਨ ਜ਼ਕਰ ਕਬਲਾ ਹੀ ਸਵਿਆ ਕਾਇਮਨ ਫਰ ਯਜਰ, ਜੇ ਸਿੱਧਾ ਨਹੀਂ ਅਜੇ ਖੜਾ ਹੋਇਆ ਤਾਂ ਉਹਨੂੰ ਯਾਦ ਆ ਗਿਆ ਬਹਿ ਜਾ, ਫਿਰ ਸਜਦਾ ਸਾਹਿਬ ਵੀ ਮਾਫ, ਨਮਾਜ਼ ਵੀ ਠੀਕ। ਫੈਨ ਇਸ ਤਵਾ ਕਾਇਮਨ, ਜੇ ਬਿਲਕੁਲ ਸਿੱਧਾ ਖੜਾ ਹੋ ਗਿਆ ਹੁਣ ਭਾਵੇਂ ਦੱਸ ਦੇ ਰਹਿਣ ਫਿਰ ਨਾ ਮੁੜੇ ਅਤੇ ਲੋਕ ਵੀ ਨਾਲ ਖੜੇ ਹੋ ਜਾਣ, ਫਲ ਆਜੇ ਫਿਰ ਨਾ ਬੈਠੇ, ਵੱਲ ਯਸ ਜੋ ਸਜਦਾ ਸਾਹਿਬ ਬਾਅਦ ਦੋ ਸਜਦੇ ਸਾਹਿਬ ਦੇ ਕਰ ਲੈ। ਇਮਰਾਨ ਬਿਨ ਹੁਸੈਨ ਫਿਰ ਅੱਗੇ ਵੀ ਦੱਸਿਆ ਕਿ ਰਸੂਲਾਂ ਨੇ ਪੁੱਛਿਆ ਇਹ ਸਾਰੇ ਸਜਦਾ ਸਾਹਿਬ ਦੇ ਬਾਬ ਬੁਖਾਰੀ ਮੁਸਲਿਮ ਸਭ ਪਰੇ ਹੋਏ ਕਿ
آپ نے اسی طرح سجدہ پول گیا تو کیتا. اے ہن بڑے عالم سی شیعہ دی کہیں دے انہاں نوں اشیخ صدوق بہت سچا ناں دا جز بن گیا کہ جڑا نا بہت ہی سچا مگر اتنے آ کے آدھے جھوٹا نکلیا اس مسئلے جھوٹا نکلیا بیچارا گناہ کی انہیں آخیا یار جنوں حدیثاں پڑھیاں بے حضور بھل گئے سی تو کیوں نہیں منتے تھے نہیں انہیں آخیا توبہ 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 اسی نہیں مننا نبی نہیں بھول سکتا دفتر اپنے آن تے پانی پھیر دیتا بالکل کافی تہذیب جو چھوٹی جی کتاباں بخاری سارا یہ ہوئی ہے کہ دو رکتوں سے سلام پھر گیا بچوں پانچ پڑیاں گئیں گلیں سب وہ پکیاں ذرا بھی راوی نہیں کمزور میں انہیں تو پڑھا غلوب کس طرح شروع ہوتا کہ لوگ گل منتے نہیں بیٹھے نہیں رکھنا تا چڑھاونا کہ نبی نو خدا بنا کے چڑھنا قال مصنف هذا الكتاب ان الغلاط والمخبط لعنه الله ينكرون صحب النبي صلى الله عليه وسلم کڈا ناراض ہو کے لکھا آندا اس کتاب دا مصنف یعنی شیخ صدوق آپ آندا کہ جڑے غالی اور مفوضہ نا غالی جڑے حد تو بڑھ گئے کہ بندے دی شکل چلی خدا سے ہن تواڈے ملک اینے نہ چدا اندازہ کوئی ہن شیعہ کوئی نہیں رہ نصیری ہو گئے نصیری کون ہے شام بھی پڑیا اے بشار اللہ صدوری سب نصیری ہے کہ علی آپ خدا عیسائیاں کران دے کوئی بشر نہیں ہے نہ کوئی انسان ہے بندے دی شکل جو خدا سے دروزی بھی اتنے شام اور نصیری بھی اتنے بھی ہوں زیادہ ذاکر اور مولوی نصیری صاف آدھے قریب خدا تو شیخ لکھتا سلوک کے جڑے غالی ہے انہیں گاہ لنگ ہے ورم فوزہ اور جڑے آدھے کہ خدا نے اپنی خدائی علی تے امن دیتی ہے وہی زندہ کر دے مار دے لعنہ اللہ اللہ دی انہاں تے لعنت ہوے کڈی حق گل اس وقت لکھی انہیں اج ہوں قتل ہو جاتا یون کہ صاحب نبی صاحب یہ انکار کر دے کہ نبی نہیں پڑ سکتا یقور ہونا لو زیادہ علیہ السلام پھر سلاد زیادہ پھر تبلیغ تو دلیل یہ دیندے ہے بھی جے نبی نماز پڑھاؤں بھول جائے تو پھر ہو سکتا وہ تبلیغ چی بھول جائے پھر جڑا دین سانو سنا خدا ہو سکتا پھر وہ بھول جائے پھر کی اعتبار رہے گا اے منت کڈی ہے لہن سلاد لے فریدہ کمان تبلیغ لے فریدہ آدھے نماز بھی حضور سے فرض ہے تو تبلیغ بھی فرض ہے جی نماز بھول سکتے پھر تبلیغ چی بھول سکتے پہلے نے مسئلہ کچھ دسیا ہوا بھول کے کچھ کر اے پنگا لیا وہ دلا یلزمنا شیخ صدوق کہتا یار اعتراض سب سے آؤں کبھی بھی نہیں آتا بلے وزال کلانا جمی الحوال مشترکہ یا کولا نبی سرن تھی یا ما یا کولا غیر ہی واہ مت ابد ام سرات غیر صاحب نبی آدھے جڑے کم امت اور نبی دونوں نے کرنے جیسے نماز روزہ انہیں بھولنا ہور گل ہے اس اسی وہ ایسا کلو من سوا بے نبی کا ہوا فر حالت اللہ تخت صاحب یا نبوت تبلیغ میں شرائط جس گل چ نہیں بھول سکتا تو اللہ حفاظت کر رہا اتنے نہیں بھولن دینا وہ تبلیغ ہے اللہ کا حکم جب پہنچاؤنا ہے وہ رب نے نہیں بھولن دینا وہ پہنچاؤنا جو اللہ نے باقی بعد کام کر دیا بھول جانا یہ کوئی بات نہیں ورا جو کال ہے پھر تبلیغ ماں یا کال ہے پھر سلاد کیونکہ تبلیغ تو یہ کدی نہیں ہو سکتا کہ نبی کچھ کا کچھ بیان کر جائے نماز جڑی کوئی گل نہیں بھول گیا تو سجدہ صاحب لینا عبادت مخصوص صاحب سلاد عبادت مشترکہ و بیا تثبت العبودیہ اور ایسے نماز بھولن والی تو پتہ لگتا کہ بندہ ہے خدا نہیں و بے اس بات نام لوگوں خدمت رب عز و جل من غیر ارادہ و قصد من غیر نفی ربوبیت دینا اور جڑا حضور ستے رہ گئے وہ بھی حوالہ دینا نماز لنگی سوان دیتا رب نے کہ کدی بندے ستے بھی رہ جائیں نماز وہ کبھی ہو حال ہوگا آدھا نماز تو ستے رہ جانا حالانکہ آپ کا کوئی ارادہ نہیں ستا بس نیند غلبہ کر گئی یہ اس گل ثابت کر لی ہے کہ آپ رب نہیں رب نو لاتا خود سنا دوارا نہ انہوں نہ نیند آؤں ہے نہ گلاٹ آتا اتنے کی ہوا کہ رسول کرے سنی سی یا دونوں سے کہ نبی علیہ السلام سفر کر رہا سی تھک گئے اور پچھلے پیر آخیا آرام کے لیے آخیا کون یار خیال رکھوگا کہ جب فجر ہوئے اذان کا وقت جگا دے سب حضرت سے بلال آخیا یا رسول اللہ سب سو جاؤ میں لینا جمع وہ ہوں جڑا سا کجاوا اتنے کاٹھی وہ آسرا لا کے مشرق نو منہ کر کے کھڑے ہو گئے کہ جب فجر نکلو گی دن چڑھو گا میں جگا دوں گا مگر وہ بھی سو گئے نہ وہ جاگ سکے نہ رسول اللہ نہ کوئی اصاب دن چڑھیا تپ تیز ہوئی سیک لگا پھر اٹھے آپ سے آپ نے اٹھ جائیں آخیا بلال تیرا وہ یاد رکھنا کتنے گیا انہیں آخیا یا رسول اللہ کچھ نہ کہو جڑی شہ نے تمہوں دبا لیا مینوں بھی دبا لیا تھکے سی نیند نے پیش نہیں جانتی آپ نے فرمایا تو اٹھو دوجی جا جا کے اذان رکھوائی دو دو سنتاں پڑھیاں بعد دو رکھتا جڑی انہوں نے جماعت کرائی دن چڑھے اور کیا بے ٹھیک ہے اگر کوئی ستا رہ جائے یا انہوں یاد نہ رہے تو جدوں یاد آوے یا جاگے اسے نماز پڑھ لو ٹھیک ہے اللہ تعالیٰ نے سارا کرایا لین اللہ دی لا تاخذو سنۃ ولا نوم اللہ الحی القیوم
کیسا شخص دو کیا آندا او خدا جنوں نہ اولاد آندا نہ نہیں آندے سر حیل قیوم خدا وہ نبی نہیں واللہ ہے واللہ ایسا سا وہ نبی کسا بے نا اور نبی دا پلنا ساڈے پلن دے تیرا بھی نہیں اسی اویں وارا گرمی پل جانے او تے دین سکھاون لئی اللہ کردا کہ پل جاندا تاکہ امت نوں پتہ لگے بیا طریقہ وکانا شیخنا محمد بن حسن بن احمد بن علی رحمت اگے چل کے پڑھنا یقول آندے میرے استاد محمد بن حسن بھی کہیں سی اول درد فل غرو نفی صاحب نبی صلی اللہ علیہ وسلم پہلا جدو پوڑیوں اتر لگتا ہے پٹلتا ہے پٹڑی تو اسے پہلا گل آتا کہ نبی بھول نہیں سکتا آتا ہے جدو انکار کرتا نا بھول نہیں سکتا یہ سمجھو ہوں خدائی علم چل پیا یہ نبی نو خدا بنا نے شروع کرتا ودا جاد انترد الاخبار وار دفی حاضر مانا لاد انترد جمی الاخبار آتا جی اس طرح حدیثوں رد کرن دئیے بھی مینوں نہیں یہ چنگی لگتی تو پھر سارا دین ہی رد ہو جانا پھر کوئی گل نہیں رہنی ایڈے پکے راوی ہے بھی حضور بھول گئے تھی رد کری جانے میرا نہیں دل منہ پھر تو دین ہی سارا اٹھ جانا کوئی آکو گا میرا نہیں من وفی رد پیار دین و شریعت اور اس طرح حدیثوں رد کرنا دین اور شریعت برباد ہو جائے گی اے اس زمانے کہہ رہا شخص بک وانا تصب الاجر فی تصنیف کتاب منفرد فی اس بات نبی صلی اللہ علیہ وسلم و رد علی منکری انشاءاللہ آندہ میں اپنے رب کو منگنا دعا کہ مینو کتاب لکھن کی توفیق دے وکھری جس میں ثابت کراں کہ نبی بھول جانا اور جڑے دے منکر بالکل پٹھے وہ اللہ مینوں اجر دے یہ کتاب کا وعدہ کیا وکری ہوگا مگر یہ ہوں ہاشی والے لکھتے ہیں کہ نہیں یہ شیخ سزوک جڑا نا یہ بالکل غلطی ہو گئی ہے گا آرم سی بڑا سادہ محدث سی مگر انہیں ماڑا کیتا کیوں آخیا نبی بھول جانے یعنی دین ہر امت اپنی مرضی کا بنا چاہتی جی ہوں کئی جڑے نا سنی آرم وہ تاریخ نو ادا نہیں ویکھنا چاہتے جی ہوئی ہے جو کچھ ہوا حضرت عثمان دے زمانے میں وہ نہیں ویکھنا چاہتے نہیں اپنی مرضی چاہتے ادا ہوں پھر ٹھیک کو بنا گلا ادا سارا دل خوش ہوں یہ بھائی پھر واقعہ تو من والی گل جو ہوا غلطی ہوئی غلطی تسلیم کرو ادا ہر کرو کہی جائے آ گلا لکھیاں اپنی مگر ساڈا نہیں دل منتا تو پھر اللہ ہی آپ پھر دین جڑا نا تماشا ہی بن جانا جو درد آ انہوں تسلیم کرو وہ بعد حل سوچو بے اللہ انہوں نے معاف کرے تو رحمت کرے تو بخشے جنت وہ علیحدہ گل ہے واقعہ کا انکار کرنا کوئی عقل مندی سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین بسم اللہ